أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ئالتىنچى مەسىلىنى ئېچىڭلار. المسألة السادسة من التحديد. بۇنىڭدا ئىككى مەسىلە چالا قالغان. بىرىنچىسى، بە ھەرپىنى زائىدە دېدى، شۇنداقمۇ؟ زائىدە دېگەننىڭ مەنىسىدە تەكىتلەش دەپ ئۆتۈپ كەتتى ئىبن رۇشد. بۇ زائىدە دېگەن ئاتالغۇ، نەھۋچىنىڭ ئۆزىنىڭ ئاتالغۇسى بولسىمۇ، دەرھال ئاڭلىنىشتا بۇ ھەرپ ئارتۇق كەپ قالغانتى، بۇ دېگەنلىكىنى بىلدۈرگەچكە، بىز تازا مۇناسىپ ئاتالغۇ ئەمەس. قۇرئان كەرىمگە ئۇنداق ئىشلىتىشكە بولمايدۇ دېدۇق. يەنى يىرىك بىر ئاتالغۇ، شۇنداقمۇ؟ لېكىن بۇلا ئۇندا ئارتۇق كەپ قالغان دەپ پەقەت بۇنىڭ رولى يوقتى. بۇنى ئېلىپ تاشلىۋەتسەكمۇ بولىدىغان ئۇنداق دەپ قارىمايدۇ. ئۇنىڭ مەنىسى، يەنى ئادەتتە تولۇق مەنە ئىپادىلەيدىغاننىڭ ئۈستىگە يەنە قېتىلىپ زىيادە ھالەتتە كەلدى. لېكىن بۇ زىيادىلىكنىڭ مەنىسى ئاشۇ بۇرۇنقى مەنىنى تېخىمۇ تەكىتلىۋېتىدۇ دېمەكچى. وامسحوا برؤوسكم دېسە، مەسىلەن، ئايەتتە، وامسحوا رؤوسكم دېسىمۇ، باشنى مەسح قىلىشنى بىر خىل ئىپادىلەيتتى. لېكىن برؤوسكم دەپ تېخىمۇ باشنى سىلاپ مەسح قىلىشنى، بولۇپمۇ قولنى تەگكۈزۈپ مەسح قىلىشنى تەكىتلىۋېتىدۇ. يەنە بۇ ئايەتتە تنبت بالدهن دېدى، شۇنداقمۇ؟ بۇ بىر خىل قىرائەت. بىزنىڭ ھەفس قىرائىتىچۇ؟ تنبت. تنبت بالدهن دېگەن تنبت بۇ مۇتەئەددى ئەمەس. ھە؟ ۋە تنبت دېگەن ئەنبەتەدىن بولغاندىكىن مۇتەئەددى. ئەسلى تنبت الدهن بوپتۇ دەيدۇ. بە كەلگەندىن كېيىن بۇ بە زىيادە كەلدى دەپ، مەسىلىگە ئوخشاتماقچى ھازىر. يەنە بىر مەسىلە، ئاشۇنىڭ ئاخىرىدا، وإن سلمنا أن الباء زائدة بقي هاهنا أيضا احتمال آخر. مەيلى بۇنىڭغا ماقۇل دېسەكمۇ، يەنە بىر ئېھتىماللىق بار دەيدۇ. وهو هل الواجب الأخذ بأوائل الأسماء أو بأواخرها. بۇ بىر ئۇسۇلىي قائىدە ئىكەن. مەنىسى، بىر ئىسىم كەلگەن بولسا، قۇرئان يا ھەدىستە، شۇ ئىسىمنىڭكى ئەڭ ئەقەللىي مەنىسىنى ئىپادىلەيدىغان بىر ئىشنى بىز ئىجرا قىلساق، ئاشۇ كۇپايە بولامدۇ ياكى تولۇق ئۆز ئىچىگە ئالىدىغان ئىشنى ئىجرا قىلساق ئاندىن بولامدۇ؟ مەسىلەن، رۇكۇ قىلىڭلار دېسە، 1 سېكۇنت رۇكۇ قىلساقمۇ رۇكۇ قىلغان بولامدۇ؟ ئەدناسى ئەمدى بۇ. يۇيۇڭلار دېسە، شۇنداق بىر قېتىم شۇنداق يۇيۇش بىلەنلا يۇغان بولامدۇ؟ بۇ ئوخشاش ھەم قول، مۇشۇ مەسح قىلىش، ھەممىسى مۇشۇ قائىدىنىڭ ئىچىگە كىرىپ كېتىدىكەن. شۇنى ۋۇجۇدقا چىقىرىدىغان زادى بىر نەرسە بولسىلا ھېساب بولاپ كېتەمدۇ ياكى تولۇق ھەممىنى ئۆز ئىچىگە ئېلىش كېرەكمۇ دېگەن گەپ. ئەمدى المسألة السابعة من الأعداد. ئەمدى ماۋۇ سانغا مۇناسىۋەتلىك مەسىلە ئىكەن. اتفق العلماء على أن الواجب من طهارة الأعضاء المغسولة هو مرة مرة إذا أسبغ. ئەمدى مەھەللى ئىتتىپاق نېمە؟ يۇيىدىغان ئەزانىڭكى پاكىزلىنىش ئۈچۈن تولۇق يۇيۇلغان تەقدىردە قانداق بولىدۇ؟ مرة مرة. بىر قېتىمدىن بىر قېتىمدىن يۇيىمىز. بۇنىڭغا مۇتتەپىق. يەنى بىر قېتىمغا مۇتتەپىق دەيلى. وإن الاثنين والثلاث مندوب إليهما. بىرىگە ئىتتىپاق كەلدى بىر قېتىم يۇيۇشقا. ئىككى قېتىمدىن، ئۈچ قېتىمدىن يۇيۇشقا مۇستەھەپلىككە ئىتتىپاق كەلدى. يەنى مرة مرة دېگىنى ما ئەزانى بىر قېتىم، ما ئەزانى بىر قېتىم، ما ئەزانى بىر قېتىم، يەنى بىر قېتىمدىن دېمەكچى. لما صح أنه صلى الله عليه وسلم توضأ مرة مرة وتوضأ مرتين مرتين وتوضأ ثلاثا ثلاثا. سەھىھ ھەدىسلەردە كېلىشىچە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قېتىمدىن بىر قېتىم، ھەر بىر ئەزانى بىر قېتىمدىن يۇيۇپمۇ تەھارەت ئالغان، ئىككى قېتىمدىن يۇيۇپمۇ تەھارەت ئالغان، ئۈچ قېتىمدىن يۇيۇپمۇ تەھارەت ئالغان. ئەگەر ئۇ بىر قېتىمدىن يۇيۇپ تەھارەت ئېلىش تولۇق تەھارەت ھېسابلانمىغان بولسا، ئەلۋەتتە ئۇندا بىر قېتىم يۇماستى. سۇ قىس بار يەرلەردە بىر قېتىملا يۇيۇپ تەھارەت ئېلىش ۋاجىپ باشلانغان كۇپايە. كۇپايە بولۇپ كېتىدۇ. ھەم ئايەتتىمۇ ساننى ئېنىق دېمىدى. شۇنداقمۇ؟ ساننى ئېنىق دېمىگەندىن كېيىن، ئاشۇ الأسماء بأوائلها دېگەن گەپ يەنە چۈشۈپ قالىدۇ. يەنى يۇيۇڭلار دېگەندىن كېيىن شۇ بىر قېتىم شۇنداق يۇساق يۇيۇشقا ۋۇجۇدقا چىقتىمۇ، چىقمىدىمۇ؟ ئەمدى ئەۋاخىرها دېسەك، ئىككىنچى، ئۈچىنچى قېتىم يۇيۇپ، ئۈچ قېتىم تولۇقلىۋەتسەك، ئەمدى ئاخىرغا قەدەر چېكىگە يەتكۈزگەن بولامدۇق؟ دېمەك، ئەمدى ئايەتنىڭكى مۈجمەللىكىنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىش ھەرىكىتى بايان قىلىپ بەرگەن بولدى. لېكىن بايان قىلىپ بەرگەننىڭ بىر قېتىمدىن بىر قېتىمدىن يۇغىنىنى بىز پەرز ئادا تاپىدىغان ئەڭ تۆۋەن قېتىم سانى دېسەك، ئىككىنچى، ئۈچىنچىسىنى مۇستەھەپلىككە ئىتتىپاق دېگىنى ئەمدى بەزىلەر پەرز بۇ دەپ چىقىشى مۇمكىن. لېكىن پەرز دېگەنلىمۇ شۇ پەرز دېگەن سۆزنىڭ ئىچىدە ئەلۋەتتە مۇستەھەپ دەيدۇ. دېگەنكى مۇستەھەبلىكتە ئىتتىپاق دېگىنى شۇ. ولأن الأمر ليس يقتضي إلا الفعل مرة مرة. ئۇسۇل فىقىدا بىز ئوقۇدۇققۇ، هل الأمر يقتضي التكرار دېگەن مەسىلە شۇ. بۇنىڭدا بەلكى راجىھ قاراش شۇ بىر قېتىم قىلىشنى تەلەپ قىلىدۇ دېگەن قاراش بولۇشى كېرەك. يعني الأمر الوارد في الغسل في آية الوضوء. دېمەك، ما مەسىلىگە قارىتا شۇ تەھارەت ئېلىش ئايىتىدىكى بۇيرۇقنى دېمەكچى دەيدۇ. بىر قېتىم يۇيۇشنى تەقەززا قىلىدۇ. واختلفوا في تكرير مسح الرأس. ئەمدى باشنى تەكرار مەسح قىلىش مەسىلىسى ئىختىلاپ بولۇپ قالدى. هل هو فضيلة أم ليس في تكريره فضيلة؟ ئەمدى مەسھنى قۇرئان كەرىمدە تەھارەت ئېلىشتا ھەممە ئەزالارنى مەسح قىلىش، ھەممىنى ئۇ سان بىر نەرسە بايان قىلمايدۇ دېدى. ھەدىستە يۇيىدىغان ئەزانى ئۈچ قېتىم يۇيۇش، ئىككى قېتىم يۇيۇش، يەنى بىر قېتىمدىن ئارتۇق يۇيۇش كەلدى. كەلگەندىن كېيىن بىز ئۇنى مۇستەھەب دېدۇق. ئەمدى مۇشۇ باشنى مەسح قىلىشمۇ سان جەھەتتىن يەنە شۇنىڭغا ئوخشاشلا بىر قېتىم مەسح قىلىش پەرز، ئىككى، ئۈچىنچىسى مۇستەھەب دائىرىسىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ فذهب الشافعي إلى أنه من توضأ ثلاثا ثلاثا يمسح رأسه أيضا ثلاثا. ئىمام شافىئى مانا ئۈچ قېتىمدىن يۇيۇپ تەھارەت ئالغان ۋاقتىڭدا قول پۇتلىرىنى مەسىلەن، بېشىڭنى ئۈچ قېتىم مەسح قىلىسەن، ئوخشاش قىلىسەن دېمەكچى. وأكثر الفقهاء يرون أن المسح لا فضيلة في تكريره. كۆپچىلىك ئالىملار مەسھنى تەكرارلاشتا بىر خىل مۇستەھەبلىك يوق. وسبب اختلافهم في ذلك اختلافهم في قبول الزيادة الواردة في الحديث الواحد إذا أتت من طريق واحد ولم يرها الأكثر. بۇ يەردە ئىختىلاپ بولغان مەسىلە، بىر ھەدىس بار. بۇ ھەدىس بىر نەچچە يول ئارقىلىق كەلگەن. بەزى يوللىرىدا، كۆپىنچە يوللىرىدا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قېتىم مەسح قىلغان دەپ كەلگەن. ئاندىن بۇ ھەدىسنىڭ بىر رىۋايىتىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچ قېتىم مەسح قىلغان دەپ كەلگەن. ياكى ھېچ بولمىسا، ئاشۇ ئىش ھەرىكەتنىڭ ھەممىنى ئۈچ قېتىمدىن قىلغان دېگەندەك مۇنداق كەلگەن بولسا، مۇشۇنى قوبۇل قىلامدۇق، قىلمامدۇق؟ ئاشۇ بىر قېتىم مەسح قىلغان دېگەندەك ياكى مەسح توغرۇلۇق سان بەلگىلىمىگە ھەدىسلەر، ئۇنىڭ ھەممىسى مۇشۇ ئۈچ قېتىم قىلدى دېگەنگە بويسۇندۇرۇلامدۇ؟ مەسىلە شۇ دەيدۇ. يا كۆپچىلىك ئالىملار بۇ بىرەر يولدىن كەپ قالغان ۋە ئۈچ قېتىم دېگىنىنى ئۇنى ئېتىبارغا ئالمىدى. سىقا بولسىمۇ، ئۇندا ئۇنىڭدىن باشقا كۆپ كەلگەن بىر قېتىملىقنى بىلدۈرىدىغان ھەدىسنى ئۇنى تەرجىھ قىلغان. وذلك أن أكثر الأحاديث التي روي فيها أنه توضأ ثلاثا ثلاثا من حديث عثمان وغيره لم ينقل فيها إلا أنه مسح واحدة فقط. دېمەك، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ۋە باشقا ساھابىلەرنىڭ ئۈچ قېتىمدىن يۇيۇپ تاھارەت ئالدى دەپ رىۋايەت قىلغان كۆپ ھەدىسلەردە بىر قېتىم مەسح قىلغانلىقىنى بايان قىلىدۇ دەيدۇ. بىر قېتىم مەسح قىلىش ھەم بار. وفي بعض الروايات عن عثمان، يەنى شۇ ھەدىسنىڭ بەزى رىۋايەتلىرىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تاھارەت ئېلىش سۈپىتىدە بېشىغا ئۈچ قېتىم مەسح قىلدى دەپ كەلگەن. بۇ سەھىھەيندە ئەمەس ھەدىسلەر، ما تەرىق. زىيادە كەلگىنى بۇ سەھىھەيندە ئەمەس. بەلكى سەھىھتۇر، لېكىن سەھىھەيندە ئەمەسكەن. وعضد الشافعي وجوب قبول هذه الزيادة بظاهر عموم ما روي أنه عليه الصلاة والسلام توضأ مرة مرة ومرتين مرتين وثلاثا ثلاثا. دېمەك، ئىمام شافىئى ما زىيادىنى ئالىمىز دەپتۇ. ئۈچ قېتىم مەسح قىلغان دېگەن رىۋايەتمۇ كەلگەن. بۇنى ئالىمىز دەپ سەل، يەنى بۇ بوشىلاپ قالغاندەك ھېس قىلىپ، ئۇنىڭغا مانا قاتتى دەيدۇ. مانا ئۇنى كۈچلەندۈردى دەيدۇ. بظاهر عموم ما روي أنه عليه الصلاة والسلام توضأ مرة مرة ومرتين مرتين وثلاثا ثلاثا. ئومۇم ھالەتتە ئۈچ قېتىمدىن، ئىككى قېتىمدىن، بىر قېتىمدىن يۇيۇپ تاھارەت ئالدى دەپ رىۋايەت كەلدىغۇ. كەلگەندىكىن بۇنىڭ ئىچىدە باشمۇ ئۈچ قېتىمدىن مەسح قىلىندى دېگەن چىقىدۇ شۇنىڭدا. ئىككى قېتىمدىن دېگەنمۇ چىقىدۇ دەپ، ما ئومۇملۇق بىلەن ئانى كۈچلەندۈرۈپتۇ. دېمەك، بېشىڭنىمۇ ئۈچ قېتىم مەسح قىلسا ياكى بىر قېتىم يۇغان بولساڭ ئەزالىنى بىر قېتىم مەسح قىلسا، ئىككى قېتىمدىن يۇغان بولساڭ، بېشىڭنى ئىككى قېتىم مەسح قىلسا، ئۈچ قېتىمدىن يۇغان بولساڭ، بېشىڭنى ئۈچ قېتىم مەسح قىلسا. بۇ ئومۇملۇق ئەمدى تازا ئېغىر باسمايدۇ. نېمە ئۈچۈن دېسە، مەسىلەن، ئەزان توۋلىغان چاغدا مۇئەززىن نېمە دېسۇن دەڭلار دېدىغۇ. ئۇندىن كېيىن بەزى ھەدىستە ھەييەئەلەدە لا ھەۋلە ۋەلا قۇۋۋەتە ئىللا بىللا دەڭلار دېدى. دېمەك، ئۈچ قېتىمدا ئۈچ قېتىم يۇغان، بىر قېتىمدا يۇغان، ئىككى قېتىمدا يۇغان دېگەندە مەسھنىڭ ھۆكمىنى دېمىگەن بولۇشى مۇمكىن. يەنى مەسھنىڭ ھۆكمى ئايرىم بولۇشى مۇمكىن. وذلك أن المفهوم من عموم هذا اللفظ وإن كان من لفظ الصحابي هو حمله على سائر أعضاء الوضوء. ئۈچ قېتىمدىن، ئۈچ قېتىمدىن دېگەن سۆزنى، يەنى ساھابە دېگەن بولسىمۇ، يەنى رەسۇلۇللا ئۈچ قېتىمدىن، ئۈچ قېتىمدىن يۇغان دېگەن بولسىمۇ، بۇنى يۇيىدىغان ئەزاغىمۇ ئاپارماي، مەسىھ قىلىدىغان ئەزاغىمۇ ئاپىرىش كېرەك دەيدۇ. مەسىھنى ئۆز ئىچىگە ئالىدۇ دېمەكچى. إلا أن هذه الزيادة ليست في الصحيحين. لېكىن بۇ ئارتۇق كەلگەن مۇشۇ، يەنى بېشىغا ئۈچ قېتىم مەسىھ قىلدى دېگەن رىۋايەت سەھىھەيندە ئەمەس. لېكىن سەھىھەيندە ئەمەس دېگەنلىك، بۇ سەھىھ ئەمەس دېگەنلىك بولامدا؟ ئۇنداق بولمايدۇ. تالازۇم يوق بۇنىڭ. سەھىھەيندىن سىرتمۇ نۇرغۇن سەھىھ ھەدىسلەر بار. فإن صحت، فإن صحت دېگىنى ھازىر سەھىھ ئەمەسقۇ دېگەن بىر نېمە چىقىردى ھازىر. سەھىھ بولاپ قالسا، بۇ سەھىھ ئەمەس. سەھىھ بولاپ قالسا ئۇنداق بولىدۇ دېمەكچى. يەنى سەھىھ ئەمەسلىكىنى نېمە قىلىۋاتىدۇ. لېكىن ئەمەلىيەتتىچۇ، ئەشئەرى دەپتىغۇ يا. مۇشۇ رىۋايەت سەھىھمىكەن، سەھىھ ئەمەس. سەھىھەيندە بولمىسىمۇ، لېكىن ھۆكمى سەھىھمىكەن، ئەمەس. ئۇسمان رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق قىلدى دەپ باركەن. ئۇنى بەزىلەر مەرفۇ قىلغان، سەھھەھەھۇ ئىبن خۇزەيمە. ھە، تامام. مانا سەھىھ ئىكەن مانا. فإن صحت يجب المصير إليها دېدى. مۇشۇ يەردە بىر مەسىلە بار. يەنى سەھىھمۇ ئەمەسمۇ تېخى بەك نېمە قىلمىدى دەيدۇ ئەمدى ئىمام. سەھىھ بولاپ قالسىمىكەن، بولاپ قالسا مۇنداق، ئۇنى ئېلىش كېرەك دەيدۇ. بىز ھازىر ئىككى مەسىلىنى ئېنىقلايمىز. سەھىھمۇ، سەھىھ ئەمەسمۇ؟ يەنى ئىبن خۇزەيمە سەھىھ دەپتۇ، مەسىلەن. باشقا ئالىم سەھىھ دېگەن بولۇشى مۇمكىن. سەھىھەيندە بولمىسىمۇ ئۇ سەھىھ. ئەمدى سەھىھ بولسا، ئىمام ئىبن رۇشد دېگەندەك يجب المصير إليها مۇ ئەمەسمۇ؟ سەھىھ بولسا شۇنى زادى چوقۇم ئېلىش كېرەكمۇ؟ ئەمدى مادام سەھىھ كەلگەندىن كېيىن. ھازىر ئەمدى سەھىھ بولغان تەقدىردىمۇ ئۇنى ئېلىش كېرەك ئەمەس. نېمە ئۈچۈن دېگەن چاغدا، بۇ يەردە ئۈچ قېتىم مەسىھ قىلدى دېگەن بولسا، بۇ سەھىھ دېدۇق. ئەمدى ئا يەردە بىر قېتىم مەسىھ قىلغانلىقىنى بىلدۈرىدىغان جىق يەنە سەھىھ ھەدىسلەر بار. ھەم أصح، في الصحيحين أصح، شۇنداقمۇ؟ شۇنىڭكى ھەم كۆپلۈك جەھەتتىن، ھەم سەھىھلىك دەرىجىسىدىن يۇقىرىراق تۇرسا، ئانى قويۇپ قويۇپ، مانا ئالساق بولمايدۇ. ئەسەھنى ئالىمىز. سەھىھ بار، ئەسەھ بار. ئۇنداق بولغاندىكىن بىز سەھىھنى ئېلىشىمىز كېرەك دەپلا، سەھىھ بولسىلا ئېلىۋەرمەي، ئەسەھ بولاپ قالسا ئەسەھنى ئالىمىز. ما ئىككىسىنى ئۇنداق تەۋپىقلاشتۇرۇپ، مەسىلەن، ئاۋۇ ئەقەللىي ۋاجىپقا، مەسىلەن، ما ھېلىقى بىر قېتىم يۇدى، ئۈچ قېتىم يۇدى دېگەندەكمۇ؟ ھە، ئۇنداق دەپ. ئۇنداق تەۋپىقلاشتۇرغان ئالىمدىن بىز چىقماپتۇ. ھەتتا ئىمام شاپىئىمۇ، يۇيۇشنىڭ سانىغا قاراپ قىلىسەن دەپ تۇرۇپ. بىر قېتىم يۇساڭ، بىر قېتىم مەسىھ قىلىسەن. ئۈچ قېتىم يۇساڭ، ئۈچ قېتىم مەسىھ قىلىسەن. ئەمدى ئازلىق كۆپلۈك دەپ بەك نېمە قىلىپ كەتمەپتۇ. ئۇنى، مەسىلەن، يا ئازلىق دەيمىز، يا ئالدىراشچىلىق دەيمىز. ھەر خىل سەۋەبلەر بولۇشى مۇمكىن. بىر قېتىم يۇيۇپ، ناھايىتى تولۇق يۇيىدىغانلىرىمۇ بار ئەمدى. ئالدىراپ، ئالدىراپ ئۈچ قېتىم يۇيۇپ، چالاراق يۇيىدىغانلىرىمۇ بار. ئۇنىڭ ھېلىقى تولۇقلۇق مەسىلىسى، ئادەم كۆڭۈل خاتىرجەم بولۇش، ما تەرەپكە چېتىشلىق بولۇشى كېرەك. لېكىن ھازىرغۇ بىز تەرەت ئالساق، ئۈچ قېتىم يۇيۇۋالسا ئادەمنىڭ كۆڭلى قويمايدۇ. ياق، ئۈچ قېتىم ئاشۇ مۇكەممەل ئەمدى. گەرچە مۇستەھەب دېگەن بولساقمۇ، ئۇ مۇستەھەبنى تولۇق قىلغىنىمىز ئەلۋەتتە ياخشى. بىز ھازىر تەرەت ئالساق، ئەمدى ئۇ ماۋۇ پەرزتى، ماۋۇ سۈننەتتى، ئۇ كاللىمىز بولمايدۇ. بىز ئاشۇ ئۆگىنىپ كەلگەن مۇستەھەبلىرى بىلەن، سۈننەتلىرى بىلەن قېتىپ ھەممىنى بىر جۇغلاپ قىلىمىز. ئۇنى چالا قويۇپ قويمايمىز زادى. ئاشۇ ياخشى ئەمدى. ئەمما تولۇق. لېكىن مۇشۇنداق قىلىپ قالساق، مۇشۇ ئىجزا بولۇپ ماڭىدۇ. ئىجزا بولۇپ ماڭىدۇ. مەسىلەن، ئاغىنىمىزدىن بىرسى بىر قېتىملا يۇيۇپ قاچىدا جامائەتكە ئۈلگۈرەتتىم دەپ مېڭىپتۇ. بىز ئۇنىڭغا تەرىتىڭ تەرىتىڭ بولدى دېمەيمىز. ۋاجىپنى ئادا قىلغاندىكىن. رۇكۇدىمۇ مەسىلەن، ھەنەپىي مەزھەپتە شۇ، شۇنداق بىر ئېگىلىپ، شۇ بىرەر سېكۇنت تۇرسىمۇ شۇ رۇكۇ بولىدىغۇ. اسم الركوع يصدق عليه. تامام. ئاشۇ العبرة بأوائل الأسماء دېگەن نەرسىگە ئوخشاش مەسىلەن. ئاشۇمۇ رۇكۇ قىلغان بولىدىغۇ ئەمدى. رۇكۇ قىلدىمۇ قىلمىدىمۇ، قىلدى دېگەن. ھە، مەسىلەن. ئەمدى ئۇ تەئدىل ئەركان، ئۇ نېمىلەر باشقا بىر مەسىلە بولغاندىكىن. يۇدىمۇ يۇمىدىمۇ، يۇدى. بىر قېتىم يۇغان. قۇرئان كەرىم يۇيۇڭ دېدىما؟ دېدى. يۇدىما؟ بولدى. خالاس. دېمەك، فإن صحت يجب المصير إليها دېگەندە مەسىلە بار. بەلكى ئەمدى ياق، ئاشۇ بىر قېتىم يۇدى دېگەننىڭكى مۇستەسنا ماۋۇ دەپ تۇرۇۋالسا، ئۇمۇ بولىدۇ. يەنى ئاندا بايان قىلمىدى، ھېلى ھايالارنى بايان قىلغاندەكچۇ. ماڭدا مەسىھ قىلىشنىڭ سانىنى كۆرسىتىپ قويدى. ھا، باشقا ھەدىستە كۆرسەتمىگەن دەپ تۇرۇۋالسا، ئۇمۇ مۇمكىن. مانىڭ ھەم تەبىئىتى ئوخشاشمايدۇ، مەسىلەن، باشقا ئەزانىڭ ھەممىسى يۇيۇش. يۇيۇش، ماۋۇ مەسىھ قىلىش. لأن من سكت عن شيء ليس هو بحجة على من ذكره دەپتۇ. دېمەك، بۇ يەردە ئەمدى ئاشۇ كۆپ سەھىھەيندىكى، كۆپ سەھىھ ھەدىسنى رىۋايەت قىلغانلار ئۇنىڭ سانىنى دېمىدى. مەسىھ قىلىشنىڭ سانىنى دېمىدى. يۇيۇشنىڭكىنى دېدى. دېمىگەنلەر دېگەنلىكى ئېسىگە ئېلىپ، ئۇنى ئەمدى رىۋايەت قىلغاننىڭ ئۈستىگە ھۆججەت بولالامدۇ؟ بولالمايدۇ دېدى. بۇ گەپ توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ مەسىلەن، تەھارەت ئالغان چاغدا ئەزانى بىر قېتىمدىن، ئۈچ قېتىمدىن، ئىككى قېتىم يۇدى دەپ رىۋايەت قىلغانلار كۆپچىلىك ساھابىلەر، شۇنداقمۇ؟ كۆپ رىۋايەتلەر سەھىھەيندە كەلگەن ئۈچ ھەدىستە شۇ. ئەمدى بىر يولىدا شۇ ھەدىسنىڭ ئۈچ قېتىم مەسخ قىلغان دەپ، دېمەكچى بولغىنى، مۇشۇ ساھابە ياكى مۇشۇ رىۋايەتتە كەلگەن راۋىيلار ئۈچ قېتىم دېگەن سۆزنى ئۇنتۇپ قالماي، ئېسىگە ئېلىپ تۇرۇپ رىۋايەت قىپتۇ. باشقىلار بۇ ئۇنتۇپ قاپتۇ، ئېسىگە ئالماپتۇ، دىققەت قىلماپتۇ. ئەمدى ماۋۇ ئېسىگە ئېلىپ، دىققەت قىلىپ، جايىدا رىۋايەت قىلغىنى، ئەلۋەتتە، ئانىڭ ئۈستىگە ھۆججەت بولالايدۇ دېمەكچى. تامام؟ ھە، چۈنكى ما ئۇنى دەپ ئۇنتۇپ قاپتۇ. بىرەيلەن ئۇنتۇپ قالماي رىۋايەت قىپتۇ. مانا ھۆججەت بولىدۇ دېمەكچى. يەنى يجب المسح عليه دېگەن شۇ. يەنى ئېلىش كېرەك. چۈنكى بۇ جايىدا رىۋايەت قىلالىدى. ئاندىن كېيىن بۇنى ئېلىش كېرەك. ئۇنتۇپ قالغانلار ئۇنىڭكىنى ئالمايمىز دېمەكچى. لېكىن ما توغرىمۇ، توغرا ئەمەسمۇ بۇ گەپ؟ ئۇنداق توغرا بولمايدۇ بۇ گەپ. نېمە ئۈچۈن؟ تائارۇز گەپ قىلغان بولسا، مەسىلەن، بىر ھەدىس بىلەن. ياق، بۇ مۇنداق بىر ھېلىقى ئەقلىي نېمە قىلىپ باقساق، مۇلاھىزە قىلساق، بۇ ئۇنداق مۇمكىن ئەمەس. يا مەسىلەن، 50-60 ساھابە، چوڭ ساھابىلەر، بۇ تاھارەت دېگەن ئىسلام ئاساسىنىڭ ئەڭ مۇھىمىنىڭكى بىر مۇقەددىمىسى تۇرۇقلۇق. رەسۇلۇللادىن تەھارەت ئېلىشنى رىۋايەت قىلىپ بەرگەن شۇلار. ھە، سۇنى ئەكېلىڭلار، مەن رەسۇلۇللا قانداق تەھارەت ئالغان بولسا، شۇنداق تەھارەت ئېلىپ كۆرسىتىپ بېرەي، دەپ ھەزرىتى ئەلى مەسىلەن. نۇرغۇن ئاشۇ كاتتا ساھابىلەر سۇنى ئەكەلدۈرۈپ، تەھارەت، مانا مۇشۇنداق تەھارەت ئالغان، مۇنداق تەھارەت ئالغاننى كۆرگەن دەپ، ئۇجۇردىن ئۇجۇرغىچە كۆرسىتىپ قويغان بۇنى. كۆرسىتىپ قويغاندىن كېيىن، بۇ ھەممەيلەن ئەمدى ئاشۇ تاھارەتنىڭ ئاينىدا بىر پائالىيىتىنى ئۇنتۇپ قېلىپ، ياكى ئۇنىڭغا ئەھمىيەت بىلدۈرمەي ئۆتۈپ كېتىدىغان ئىش. ئۇنىڭدا بىر مەسىلە بار. بۇ زىيادىلىك ئەمدى يا ئۈچ قېتىمدىن دەپ ئويلاپ قالغاندۇ نېمە؟ يا راۋىيدىن بىرسىدىن بىر خاتالىق بولۇپ قالغاندۇ؟ بىر ئېھتىماللىق بولۇشى مۇمكىن. ياكى بىر قېتىم ئەمدى، ياكى بىر قېتىم، ئۈچ قېتىم مەسخ قىلغان بولغىيتتى. مەسىلەن، ئەقەللەن ئەمدى ھېساب قىلساق شۇ بولىدىغۇ ئەمدى. بۇمۇ سەھىھتى دېسەك، بىر قېتىم قىلغان بولغىيتتى. بۇمۇ ئەمدى ياكى جائىزلىقنى بىلدۈرىدىغان بىر ئومۇمىي نېمىگە بەك كۈچىيەلمەيدۇ. چۈنكى بۇ ئىبادەت 120 يىل داۋاملاشقان ئىش بولغان. ھە. شۇڭا ئاشۇ ئەغلەب جىق داۋاملاشقاننى ئاساس بولغىنىنى ئاشۇنى ئېلىپ ماڭىدىغان. شۇ. بىرەر قېتىم ئۆزگىرىپ قالغىنىنى. يا بۇنى ئۇ ساھابىلەر، ئۇ كۆپچىلىك ساھابىلەر ئۇنتۇپ قېلىپ، بۇنى ئېسىگە ئالالماي قالغان ياكى تىلغا ئالماي ئۆتۈپ كېتىپ قالغان. ئۇنداق ئىش. ئەقىلگە سىغمايدۇ. وأكثر العلماء أوجب تجديد، ئەمدى مانا ئىككىنچى مەسىلىگە ئۆتۈپ كەتتى. دېمەك، ۋە ئىمام ئىبن رۇشد ئەمدى بۇ سەھىھ ئەمەس دېگەن يەرگە بېرىپتۇ زادى. ئەمەلىيەتتە بۇ سەھىھ دېگەن ھەدىس ئالىملىرى بار. سەھىھ دېسەكمۇ بولاۋېرىدۇ ئەمدى. سەھىھ دېگىلى بولىدۇ. ئەمدى رەسۇلۇللانىڭ تەھارەت ئۇسلۇبىنى كۆرسىتىپ بېرىش نېمىسى قىلغاندىكىن بۇنى. يەنى ھۆكمەن مەرفۇ بولىدۇ. وأكثر العلماء أوجب تجديد الماء لمسح الرأس قياسا على سائر الأعضاء. باشقا مەسخ قىلغان چاغدا باشقا ئەزالارغا ئىككىنچى، ئۈچىنچى يۇيۇشتا ياكى ئايرىم-ئايرىم شۇ ئەزانى يۇيۇش كەلگەن چاغدا ئايرىم-ئايرىم سۇ ئالاتتۇق قولىمىزغا. باشنى مەسخ قىلىش ئۈچۈنمۇ ئايرىم بىر قولىمىزغا سۇ ئېلىپ، يۆلدەپ قولنى. ئاندىن مەسخ قىلامدۇق ياكى بىلەكنى يۇغان چاغدا قولىمىزدا قالغان نەم بىلەنلا مەسخ قىلىۋېتەمدۇق؟ كۆپچىلىك ئالىملار يېڭى سۇ ئېلىش كېرەك دەپتۇ. يېڭى سۇ ئېلىش ۋاجىپ دەپتۇ. وروي عن ابن الماجشون أنه قال: إذا نفد الماء مسح رأسه ببلل لحيته. ئىبنۇل ماجىشۇن ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىنىڭ بىرى دەيلى. نېمە دەپتۇ؟ ئەگەر سۇ تۈگەپ قالدى ياكى پۇتنى يۇغۇدەك ئاز بىر سۇ قالدى دەيلى. ئاران، ئاران. ئۇ چاغدا ساقىلىدىكى نەملىك بىلەن بېشىغا مەسخ قىلىۋېتىدۇ دەپتۇ. وهو اختيار ابن حبيب ومالك والشافعي. مۇشۇ ئىبن ماجىشۇننىڭ مۇشۇ قارىشى ئىختىيارى ئىبن ھەبىب ۋە مالىك ۋە شافىئىمىكەن؟ شۇنداق دەپتۇ. بۇ ئەمدى سۇ تۈگەپ قالغاندىكى ئەھۋال. نورمال ئەھۋال ئەمەس. دېمەك، ئومۇمىي كۆپچىلىك ئالىملار سۇ بار ھالەتتە يېڭىدىن سۇ ئېلىش كېرەك دەپتۇ. ماجىشۇن دېگەن ئافرىقا تەرەپنىڭ لۇغەتلىرى بولسا كېرەك. بۇ مەنىسى ھېلىقى ئىككى مەڭزى قىزىل دېگەن بولىدۇ. مەن ئېسىمدە قېلىشىچە، ماجىشۇن. نېمە، راھۋەي دېگەن يولدا تۇغۇلۇپ قالغان دېگەن بولىدىغۇ. شۇنداقراق. راھۋەي دەپ يولدا چۈشكەن يا يولدا تۇغۇلغان دېگەن، بەلكى ھەجگە، نېمىگە سەپەر قىلىۋاتقان يولدا تۇغۇلۇپ قالغانلىقى ئۈچۈن راھۋەي دەپ ئاتىلىپ، شۇڭا ئىسھاقنىڭ دادىسىنىڭ. ماجىشۇن دېگەن بەلكى بۇ باشقا تىلدىكى بىر سۆز. ھە، بۇ ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن قاتارىدىن. ئىبن ھەبىبمۇ مۇشۇ مالىكىي مەزھەپنىڭ چوڭلىرىنىڭ بىرسى. مەدىنىدە ياشىغان ئادەم. مەدىنىدە ياشىغان ياكى مەدىنىگە بېرىپ دەرس ئۆگىنىپ كەتكەنلەر. كېيىن مالىكىي مەزھەپنىڭ باشقا ئىبنۇل قاسىم، ئەسەد ئىبنۇل فۇرات، مۇشۇلار. ئىمام تىلىگە. ھە، ئاشۇندەك ئالىم. ئەسەد ئىبنۇل فۇرات بۇلارمۇ، ئىبنۇل قاسىم شۇلار پۈتۈن ئافرىقىغا مالىكىي مەزھىپىنى تارقىتىۋېتىپتۇ. ويستحب في صفة المسح أن يبدأ بمقدم رأسه. ھە، ئەمدى مەسھنى قانداق شەكىلدە قىلىمىز دېگەن مەسىلە. مۇنداق قىلىش مۇستەھەب دەيدۇ. بېشىنىڭ ئالدى تەرىپىدىن باشلاپ، ئىككى قولىنى گەجگىسىگە قەدەر، بېشىنىڭ ئارقا تەرىپىگە قەدەر دەيلى، گەدەنگە قەدەر، ھە، ئاپىرىدۇ دەيدۇ. ثم يردهما إلى حيث بدأ. ئاندىن باشلىغان ئاشۇ باشنىڭ باش تەرىپىگە قەدەر يەنە قايتۇرىدۇ. على ما في حديث عبد الله بن زيد الثابت. سابىت يەنى ھەدىسنىڭ سۈپىتى. ئابدۇللا ئىبن زەيد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ سەھىھ ھەدىسىدە كەلگەن بويىچە دەيدۇ. وبعض العلماء يختار أن يبدأ من مؤخر الرأس. بەزىلىرى ئارقا تەرەپتىن باشلاپ، ئالدىغا ئەكېلىۋېتىپ، ئاندىن يەنە ئارقا تەرىپىگە ئاپىرىشنى تاللاپتۇ. بۇ بەلكى ئىسھاق ئىبن راھۋەينىڭ قارىشى بولۇشى مۇمكىن. وذلك أيضا مروي من صفة وضوئه عليه الصلاة والسلام من حديث الربيع بنت معوذ. بۇ ئۇسۇلمۇ رەسۇلۇللانىڭ ھەدىسىدە كەپتىكەن. مۇشۇ ھەدىستە رۇبەييە بىنت مۇئەۋۋىزنىڭ ھەدىسىدە كەپتىكەن. إلا أنه لم يثبت في الصحيحين. لېكىن ئۇ سەھىھەيندە ئەمەس. سەھىھەيندە ئەمەس بولسا، سەھىھ ئەمەس دېگەنلىك بولامدۇ؟ بولمايدۇ. لېكىن بۇ رۇبەييە بىنت مۇئەۋۋىزنىڭ ھەدىسى سەھىھمۇ، سەھىھ ئەمەسمۇ؟ تىرمىزى، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان بولۇشى مۇمكىن. لېكىن سەھىھ. سەھىھ، سەھىھ ھەدىس. سەھىھ بولسىمۇ، ئانىڭدەك ئۇندا ئۇ دەرىجىدە ئەمەس. ئادەتتە ھەسەن بولسىمۇ ئەمەل قىلىنىدۇ ئەمەسمۇ؟ دېمەك، ئۇنداق بولسا بىز كۆپچىلىكنىڭ ئاشۇ كۆپ رىۋايەتلىرىدە كەلگەن، ئاشۇ باشتىن باشلاپ ئالدى تەرەپكە قايتۇرۇش، ئاشۇ ئۇسلۇب بويىچە مەسخ قىلساق. بۇلار شاپىئىي مەزھەپنىڭ بىر ئىككى تال، ئۈچ تۆت تال چاچقا تەگسىمۇ شۇ مەس بولغان بولىدۇ دېگەن قاراش بويىچە قىلىپ قويغان ئىش. دېگەن تۆتتىن بىرى، يەنى ھەنەپىي مەزھەپنىڭ ئاشۇ قارىشى خېلى نورمال ئەمدى. ئوتتۇرا ھال قاراش دەيمەن. المسألة الثامنة من تعيين المحال. مەسخ قىلىنىدىغان ئورۇنلار قايسى قايسى دېگەنگە چېتىشلىق مەسىلە دەيدۇ. محل المسح دېمەكچى. اختلف العلماء في المسح على العمامة. سەللىگە مەسخ قىلىشتا ئىختىلاپلىشىپ قالدى دەيدۇ. فأجاز ذلك أحمد بن حنبل وأبو ثور والقاسم بن سلام وجماعة. ئىمام ئەھمەدنىڭ قارىشىمۇ باشتا ئەكەلدى شۇنى، ئەمما بۇ ئىمام ئەھمەدنىڭ قارىشىنى ئەكەلمەيدۇ دېگەن گەپ تازا تۇتمىدى ھازىر ماڭا. دېمەك، ھازىر مەسىلە فأجاز دېگەندىن نېمە چىقتى؟ بۇ ئىختىلاپ جائىزلىقتا. ئىختىلاپ جائىزلىقتا. يەنى سەللىگە مەسخ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى باشقا پەقەت قولنى تەگكۈزمەي دېمەكچى ھازىر. مەسىلەن، دوپپا كىيگىلىككەن يا ئۇنداق مەيەردە كەلگەن نېمە شۇ سەللە ئەمدى. ئەرەبلەر سەللە يۆگەيتتىغۇ. سەللىنى يەنە چۇۋۇپ، يەنە بىر يۆگەپ قىلىش، بىر ئاۋارىچىلىق بولىدىغان بولسا ئەمدى، ئاچچىدا، مەسخ قىلىۋەتسە بولامدۇ، بولمامدۇ؟ يەنى شۇ سەللىگە مەسخ قىلغاندا، باشقا مەسخ قىلغاندا ئورنىغا ئورنىدا تۇرامدۇ، تۇرمامدۇ؟ ئۇنداق قىلىۋەتسە جائىزمۇ، جائىز ئەمەسمۇ؟ بۇ سەللە مەسىلىسى بىزگە دۇچ كەلمىسىمۇ، ئۇ سەللە يۆگەن ئۇ ئاخۇنۇملا زادى باشقا قىلىۋېتىدۇ ئۇنى. ئاۋارە بولسىمۇ شۇنداق قىلىدۇ. لېكىن ھازىر بىزگە ئەڭ مۇھىم دۇچ كېلىدىغان مەسىلە ئىشلەيدىغان ئاياللار بار. بۇلار تازا ياغلىقنى ئوبدان چىگىپ، نەچچە مىخلى بىلەن ئېلىپ، ئىلگەكلى بىلەن، 15 مىنۇتتا ئاران تەييار بولىدۇ بۇلار. ئىش ئورنىدا، مەسىلەن، ناماز ئوقۇيدىغان، شۇ ئەرەب دۆلەتلىرىدە ناماز ئوقۇيالايدىغۇ. ئىش ئورنىدا ئۇ تەھارەت ئاندىن ئۇنى 15 مىنۇت ئىلگەكلىۋە ئېلىپ ياغلىقىنى. بۇنداق ئاۋارىچىلىق بولىدىغان بولسا، ئاشۇ ياغلىقنىڭ، رومالنىڭ ئۈستىگىلام مەسە قىلىپلام، تەھارەت ئېلىپلام ناماز ئوقۇۋەرسە بولامدۇ، بولمامدۇ؟ مانىڭغا يېقىنلىشىپ قالىدۇ. بولغان مۇشۇنداق، ئىمام ئەھمەدنىڭ مۇشۇ جائىز دېگەن كۆز قارىشىنى ئېلىپلام. مۇشۇ ئالسىمۇ بولىدىكەن. يا، بۇ ئەسلى نېمىدىن كېلىپ چىققان؟ ئىسلام شەرىئىتى قولايلىقنى تەشەببۇس قىلىدىغان دىن بولغان ئىكەن. قىيىنچىلىق بولۇپ قالمىسۇن دېگەن گەپ. يا باشنى مەسخ قىلىشىڭ كېرەك. مەسىلەن، سەللىگە قارىغان ۋاقتىدا ھازىرمۇ ئايالنىڭ ما ياغلىق مەسىلىسى بەك. ما بەكرەك جائىز دېيىشكە يېقىنراق. ۋەتەنگە بېرىپ قالساق سورايدۇ ئاياللار. ئۇ ياغلىقنى چۇۋۇپ بۇنداق نېمە قىلالمايدۇ، مۇنداق نېمە قىلسام بولامدۇ؟ ناماز ئوقۇسام بولامدۇ دەيدۇ. مەسىلەن، بۇنداق مەسىلە جىق ئەمدى. مەسكۇتنى مەنتۇققا قىياس قىلىنىدۇ دېدۇققۇ. بجامع أنه غطاء الرأس. ھە. دېمەك، بۇ يەردە تالاش-تارتىش جائىزلىقتا. يەنى ئاياللارنىڭ، مەسىلەن، بىز كىتاب كىرگۈزمىسى باردۇق، باغچىغا باردۇق، مەسىلەن. شۇنداقمۇ؟ ئايدۇرۇملۇققا چىقىمىز، بەزى تېپىلمايدىغان يەرلەر بار. بۇ يەردە ئاشۇ مەيداندا چىملىقتىلا، ئەرلەر ناماز ئوقۇغاندەكلا، خەقلەر ئۆتۈپ كېتىپ بارىدۇ، مېڭىۋاتىدۇ ئەرلەر. شۇ يەردە ناماز ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ ئاياللار رۇكۇغا ئېگىلىدۇ، مەسىلەن. سەجدىگە بارىدۇ، بەزى بەدەن سەل كۆزگە چېلىقىپ قالىدىغان ئەھۋاللار بار. بۇ ئەمدى ئەسلى نامازنىڭ ئۆزىنىڭ شەرتىگە مۇناسىۋەت، سىرتقى نېمىگە باغلىنىشلىق ئىش. سىرتقى ئەرلەرنىڭ قارىشىغا مۇناسىۋەت. يوق، ئوقۇش كېرەك ئەمدى. يوق، ئوقۇش كېرەك. ئوقۇش كېرەك. مۇمكىن قەدەر سەل دالدىراق يەردە، مەسىلەن. بۇ يەردە ئوقۇلۇش كېرەك. ئەسلى مۇسۇلمانلار غەضضۇل بەسەرغا بۇيرۇلغان. يەنى، ئەر كىشىلەرمۇ ئەسلىدە ئۇمۇ ئۆز لايىقىدا ئىش قىلسا، ئەسلى چاتاق يوق. ئوقۇۋەرسە بولىدۇ. ئەمما يەنە ناماز ئوقۇۋاتقاندەك بىر ئايالنىڭ قارىسى كۆرۈنگەن بولسا، قاراپ جۇمۇپ كېتىۋەرسە بولىدۇ. بۇرۇن رەسۇلۇللانىڭ مەسچىتىدە ئۇنداق پاسىل تام يوقتىغۇ. لېكىن مۆمىنلەر شۇڭا دىققەت قىلىپتۇ. بۇ قاراپ جۇمۇپ، سەل توختاپ تۇرۇپ، ئاياللار چىقىپ بولغاندىن كېيىن چىقىپ، بۇنداق مۇناسىپ ئىش قىلىپتۇ. ئۇندا ھازىر جەمئىيەتتە ھەر خىل ئادەم بولغاندىن كېيىن، بۇ ئايرىم مەسىلە. كىتابنىڭ ماۋزۇسىدىن سىرتقا چىقىپ قالدۇق. ومنع من ذلك جماعة منهم مالك والشافعي وأبو حنيفة. دېمەك، ما ئۈچ ئىمام ياق، سەللىگە مەسخ قىلىش بولمايدۇ. دېمەك، بۇنىڭ قارىشىغا بىزنىڭ قىلغان قىياسىمىزمۇ بولمايدۇ دېگەن گەپ چىقىدۇ-دە. دېمەك، جۇمھۇر نېمە قارايدىكەن؟ ياق. ما تۆت ئىمامغا نىسبەتەن جۇمھۇر دەيمىز ئۈچەيلەننى. لېكىن ئومۇمىي ھېلىقى ئالىملارغا نىسبەتەن ئۇنداق جۇمھۇر دېگىلى بولمايدۇ. ئادەتتە بىزگە ئەمدى تۇيۇلۇپ قالىدىغان ئەھۋال جىقكەنچۇ. بىز ما تۆت ئىمامنى كاللىمىزدا تۇتۇۋېلىپ، ئەنە بۇلدىن ئۈچى بىر تەرەپتە، بىرسى بىر تەرەپتە بولۇپ قالسا، بۇ جۇمھۇر دەپ كېتىۋېرىدىغان. ئەمەلىيەتتە مۇجتەھىد ئالىملارنىڭ سان جەھەتتىن ھېسابلىساق، بەلكى مانا بىرىنچى قاراشتىمۇ خېلى جۇمھۇر بار بۇنىڭدا. مەسىلەن، ئىمام ئەھمەد دېدى، قاسىم ئىبن سەللام ۋە جامائە دەپ، يەنە بىر گۇرۇپ، بەلكى كۆپ ساھابىلەرنىڭ، تابىئىننىڭ قارىشى بولۇشى مۇمكىن. ئاندىن كېيىن مانا جۇمھۇر دېگەن سۆزدىن بىز بەك بۇنىڭغا ئالدىنىپ كەتمىسەك بولىدۇ. جۇمھۇر دېگەن سۆز سەل رېزىنكىدەك سۆز. بۇنىڭغا دىققەت قىلساق بولىدۇ. كۆپىنچە ئادەم جۇمھۇر دېگەندىكىن سەل خاتىرجەم بولۇپ قالىدىغۇ. ئەمەلىيەتتە جۇمھۇرنىڭ قارىشى توغرا دېگەن گەپ يوق. ئاز سانلىقنىڭ قارىشى توغرا بولۇشى مۇمكىن دەلىل جەھەتتىن. بىز دەلىلگە ئەگىشىمىزغۇ. شۇڭا ھازىر جۇمھۇر دېگەندىن، بۇنىڭ ئۈچ ئىمامنىڭ قارىشىدا يەنە نۇرغۇن كىشىلەر بولۇشى مۇمكىن. دېگەن بۇ بىر خىل ھېلىقى ئىسلام فۇقاھالىرى ئىككىگە بۆلۈنۈپ كەتكەن مەسىلەن. قايسىنىڭ ئاز، قايسىنىڭ جىقلىقى تازا ئۇنداق ئېنىق ئەمەس. مۇشۇ مەسىلىنى سىيرىپ يا مەجمۇئدىن مەسىلەن، يا ئىبنۇل مۇنزىرنىڭ كىتابلىرىدىن يا مۇغنىدىن شۇ نېمىلىرىنى شۇنداق سىيرىپ ئەكەلسەك، مۇشۇ قاراشتا بولغانلارنىڭ سان جەھەتتىن مۇجتەھىدلارنىڭ ئۇ چاغدا كۆپلۈك ئازلىقنى شۇ چاغدا بىر نەرسە دېيىشى مۇمكىن. ئۇنداق بولغاندا مالىك ۋە شافىئى، ئەبۇ ھەنىفە دېگەن ما ئۈچەيلەننى ئەكېلىپ نېمە قىلغىنىدا بۇنىڭ شاگىرتلىرىدىن بەلكىم ئەھمەد بىن ھەنبەلنىڭ كۆز قارىشى مۇمكىن. چۈنكى ھەر بىر مەزھەپنىڭ ئىچىدە مەيە دېگىنى شۇ مەزھەپ ئىگىلىرىنىڭ قارىشىنىلا ئەكېلىدۇ. ياكى ھېلىقى مالىكىيە فىل مەزھەپ دەپ قويىدىغۇ، مەزھەپتە ھېساب قىلىدىغان قاراش بولىدۇ. ئۇنىڭدىن باشقا مەزھەپتە ھېساب قىلىنمايدىغان، يەنە باشقا بەش-ئالتە خىل قاراشمۇ بولىدۇ. مەسىلەن، ھەنەپىي مەزھەپتە ئەبۇ يۈسۈپنىڭ، مۇھەممەدنىڭ قاراشلىرى بارغۇ. ياكى ئۇنىڭدىن كېيىن كەلگەن مۇتەئەخخىرۇننىڭ قاراشلىرى بار. مۇتەئەخخىرۇل ھەنەفىيە، مۇتەئەخخىرۇل مالىكىيە دېگەندەك. يەنى مۇشۇ مەزھەپنىڭ ئىچىدە ئىمام ئەھمەدنىڭ قارىشى بولغانلىمۇ بولۇشى مۇمكىن. وسبب اختلافهم في ذلك اختلافهم في وجوب العمل بالأثر الوارد في ذلك من حديث المغيرة. مۇغىرە ئىبن شۇبە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ۋە باشقا ساھابىلەرنىڭ ھەدىسىدە كەلگەن ئاشۇ ھۆكۈمگە ئەمەل قىلىشنىڭ ۋاجىپ، ۋاجىپ ئەمەسلىكىدە ئىختىلاپلىشىپ قالدى دەيدۇ. مۇنداق قىلىش كېرەكتى دېگەنلەر، مەسىلەن، أنه عليه الصلاة والسلام مسح بناصيته وعلى العمامة. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشنىڭ ئالدى تەرىپى. يا كوكۇلىسى دېدىمۇ، سەيپۇللا قارىم. ھە. ئالدى تەرىپىگە ۋە سەللىگە مەسىھ قىلدى دەپتۇ. بۇ ھەدىس يەنە ئىككىلى تەرەپكە دەلىل بولۇپ قالىدۇ. ئىككىلى تەرەپكە. ما ھەدىسنى ئەكەلگەن بىلەن ئىمام ئىبن رۇشد بۇ ھەدىس ئىككىلى تەرەپكە دەلىل بولالايدۇ. ئىككىلى تەرەپ ئېسىۋېلىشى مۇمكىن. ناسىيەم بولغان. ھە، مۇ يەردە مەسىلەن، ئامامىگىلام قىلماپتىغان، ئىمامنىڭلام قىلىشىنى ھېساب قىلماي، باشقىمۇ بىر قىلىۋېتىپتىغۇ. دېمەك، باشقا قىلماي ئامامىگە قىلسىڭىز بولمايدۇ دېگەنلىك ماۋۇ. يەنە بىرسى قوپاپ، ئاينى ئامامىگە قىلدى دەپ تۇرۇپتۇ. دېمەك، بۇ ھەدىس تازا مەسىلىنى ھەل قىلىدىغان ھەدىس ئەمەس. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئەگەر سەن سەللە يۆگىگۈلۈك بولساڭ، پۈتۈن سەللىنى چۇۋۇپ باشتىن ئېلىۋەتمەي، سەن ئارقىراق تارتىپ، باشنىڭ ئالدى تەرىپىگە، مۇنداق ئېچىلىپ قالغان دوپپا كىيسەك ئادەتتە مۇنداق ئوچۇق تۇرىدىغۇ، بۇ يەرگە مەسىھ قىلىپ، قالغىنىنى سەللىگە تولۇقلىۋەتسەڭ بولىدۇ دېگەنلىكى جەھەت. بۇ ئۈچىنچى خىل قاراشقا دەلىل بولۇشى مۇمكىن. يەنى ئىككىگە بىللە مەسىھ قىلىشنىڭ جائىزلىقىنى بىلدۈرىدۇ. ئەمەلىيەتتە ئەمدى سەھىھ مۇسلىمدىكى نېمىدە، سىزنىڭ نېمە كىتابتا بولۇشى مۇمكىن، شەرھتە. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىستە، مەسەھە ئەلەل خۇففەينى ۋەل خىمار دەپتۇ. يەنى خىمار دېگەن مۇشۇ يەردە نېمە؟ ئىمامە. ئادەتتە ھېلىقى بېشىنى يۆگىۋالىدىغان نېمە دېمەكچى. 15 ئادەم، 15 ساھابىدىن كەلگەن شاھىدلار. ھە، يەنە بۇخارىيدىن بار، سەھىھ بۇخارىيدا. مەسەھە ئەلە ئىمامەتىھى دەپ. ئۇنداق بولغاندىكىن ئەسلى ما ھەدىسنى ئەكېلىش كېرەك نېمىگە. مانا ھەدىسنى تازا ھۆججەت بولۇپ قالدى دېسەك. ھە. ۋە قىياسەن ئەلەل خۇف. ھە، ئۇندىن كېيىن ئاشۇ ئۆتەككە قىياس قىلىش مەسىلىسى. پۇتنى يۇمايلام ئۆتەككە مەسىھ قىلىۋېتىپتۇققۇ. شۇ باشقا مەسىھ قىلمايلام سەللىگە مەسىھ قىلىۋەتسەك بولامدۇ، بولمامدۇ؟ ولذلك اشترط أكثرهم لبسها على طهارة. ئۆتەككە قىياس قىلغاندىكىن، بىز ئۆتەككە مەسىھ قىلىشنىڭ بىر شەرتى ئۆتەكنىڭ تاھارەت بار ۋاقتىدا كىيگەن بولۇشى كېرەك دېگەنلىك ئۈچۈن، بۇنىڭ قىياس قىلغانلار ئاشۇ سەللىنىمۇ تاھارەت بار چاغدا يۆگىۋالغان بولسا، كېيىن مەسىھ قىلغان چاغدا سەللىگە مەسىھ قىلسا بولىدۇ دەپ. وهذا الحديث إنما رده من رده دەيدۇ. بەزىلەر رەت قىپتۇ بۇ ھەدىسنى. نېمە ئۈچۈن؟ إما لأنه لم يصح عنده. بەزىلەر سەھىھ دەپ قارىماپتۇ. ئەمەلىيەتتە بۇ سەھىھ ھەدىس، شۇنداقمۇ؟ سەھىھنىڭ بىرسىدە بار ئىشقىلىپ. وإما لأن ظاهر الكتاب عارضه عنده. ياكى بولمىسا، ئاشۇ قۇرئان كەرىمدىكى ئاشۇ تاھارەت ئايىتى بارغۇ، شۇنىڭدىن چىقىدىغان زاھىر، دالالەت زاھىرە، بۇنىڭ قارشى كەپ قالىدۇ. نېمە ئۈچۈن؟ قۇرئان كەرىم «وامسحوا برؤوسكم» دېدى. «بعمامتكم» دېگەن گەپ يوق. بېشىڭلار مەسىھ قىلىڭلار دېگەندىكىن، سەن سەللىگە مەسىھ قىلىۋالساڭ، باشقا مەسىھ قىلغان بولمايسەن. وإما لأنه لم يشتهر العمل. ئەمدى ھەدىسنى قوبۇل قىلماي تۇرۇۋالدى. نېمە ئۈچۈن؟ ئايەتكە زىت كەلگەنلىكى ئۈچۈن. ياكى بەزى قوبۇل قىلمىغانلار نېمە ئۈچۈن قوبۇل قىلماپتۇ؟ لأنه لم يشتهر العمل به عند من يشترط اشتهار العمل فيما نقل من طريق الآحاد، وبخاصة في المدينة على المعلوم من مذهب مالك أنه يرى اشتهار العمل. يەنى ئىمام مالىكنىڭ مەزھىپىدە ئاينىدا خەبەر ئاھاد كەلگەن ھەدىسلەرگە ئەمەل قىلىش ئۈچۈن مەدىنىدە كەڭ تارقالغان، كەڭ ئامما ئەمەل قىلىپ كەتكەن، مەلۇم بولۇپ كەتكەن بىر ئىش بولۇشى كېرەك دەپ شەرت قىلغان. شۇڭا ئەمەل ئەھلى مەدىنە بۇنىڭ نېمىسىدە؟ ئادەتتە ھۆججەت ھېسابلىنىدۇ. ئەمەل ئەھلى مەدىنە بىر خىل ئىجما بولۇنىدۇ. خەبەر ئاھاد. ھە، بىر ئىجمانىڭ بىر تۈرى. يەنى ئىجما ئەھلى مەدىنە دېگەندەك. شۇ ئىش شۇ ئەندە ئىشتىھار بولغان ئەندە نېمە بولۇش كېرەك؟ ئەندە ئىشتىھار بولمىغاندىكىن، ما سەھىھ ھەدىس تازا بىر خىل مەسىلە بار بۇنىڭ دېمەكچى، يەنى سەھىھ ھەدىسنى ياندۇرۇۋەتتى دېمەكچى. قوبۇل قىلمىدى. سەھىھ ھەدىسنى رەت قىلىشنىڭ بىر سەۋەبى. بىرىنچى گۇرۇپ ئايەتكە زىت كەپ قالدى دېدى. ئىمام مالىك، بۇ سەھىھ بولغان بىلەن بۇ ھەدىس. مەدىنىدىكى ئۇندا ئۇنىڭغا ئەمەل قىلمايدۇ. ئەمەل قىلمىغانلىقى چوقۇم بۇ ھۆكۈمنىڭ ئۇنداق ئەمەسلىكىنى بىلدۈرىدۇ دېمەكچى. شۇڭا ھازىر ئىمام مالىك مەدىنىدە بۇنداق ئەمەل يوق دەپ سەھىھ ھەدىسنى رەت قىلىۋەتتى. لېكىن بۇ مۇسەللەم گەپمۇ يا مۇسەللەم گەپ ئەمەس؟ بۇ كۆپ ئەمدى. مالىكىي مەزھەپتە كۆپ بۇ. ئىنتايىن سەھىھ، ئەڭ يۇقىرى دەرىجىلىك سەھىھ ھەدىسنى والعمل على خلافه دەپ قويۇپ تېپىپ كېتىۋېرىدۇ. مەدىنىدە بۇنداق ئادەت، بۇنداق ئىش يوق دەپ قويۇپ. ھازىر بىز سەھىھ ھەدىسنى ئاساس قىلىمىز. نېمە ئۈچۈن دېسە، اشتهر العمل دەپتۇ. اشتهر العمل بولۇش ئۈچۈن قانداق بولسا اشتهر العمل بولىدۇ؟ بۇ بىر مەسىلە. يەنى مۇشۇ مەسىلىنى ئېلىپ ئېيتساق، مەسىلەن، ئاشۇ مسح على العمامة دېگەن ھەدىس رىۋايەت قىلغان ساھابىنى ساناپ باقايلى، مەسىلەن. ئاي، مەدىنىنىڭ ئەھلى شۇ. شۇ. ئەبۇ بەكرى، بەلكى ئۆمەر، ئوسمان. ثوبان، أبو طلحة، أنس بن مالك، أبو ذر، أبو أمامة، صفوان، أبو موسى الأشعري، خزيمة بن ثابت، أبي سعيد الخدري، أبو هريرة، أبو أيوب، جابر بن عبد الله. مەسىلەن، شۇ 15 ساھابە رىۋايەت قىپتۇ. ئاشۇلارغا مەشھۇر بولۇپ تۇرغان. ئاشۇلار ھەممىسى رىۋايەت قىلىپ، بەلكى ئۆزى ئەمەل قىلىدۇ شۇنىڭغا، ئۇدۇل كەلگەن چاغدا. بۇ مەشھۇرلۇق، بۇ بىر سەل سەھىھ ھەدىسلەرنى رەت قىلىۋېتىشتە. مەدىنىدە ياشىغان. ھەممىسى مەدىنىدە ياشىغانلار شۇ. كېيىن بەلكى نېمە قىلغاندۇ، يا بىر سەپەر قىلىپ كەتكەندۇ، جىھادقا ئاتلانغان بولسا. ئىمام مالىكنىڭ ئۇندا مۇشۇ ئۆزىنىڭ ھېلىقى مەدىنىنىڭ ئالاھىدە بىر پەزىلىتى بار دېگەن نېمىدىن كېلىپ چىقىپ، مەدىنىدە شۇ ساھابىلەر توپلاشقان، رەسۇلۇللانىڭ ۋاقتىدىن تارتىپ بىر خىل بىر ئىش، شۇ قائىدە بولۇپ كەلگەن يەر دەپ، شۇڭا رەسۇلۇللاغا تۇتىشىدۇ مۇشۇ ئىش دەپ قارىغانلىقتىن، ئىشنى. ما سەھىھ ھەدىسلەرنى رەت قىلىۋېتىدىغان يەرلەر بار. بۇنداق مەسىلىلەر توغرۇلۇق ئىمام لەيس، مەسىلەن، شۇ ئۆز ۋاقتىنىڭ ئالىملىرى رەددىيە بەرگەن. ئىمام مالىك. وهو حديث خرجه مسلم. ئىمام ئىبن رۇشد دەيدۇ، بۇ سەھىھ ھەدىس مانا دەيدۇ. ئىمام مالىك مۇنداق دەپ رەت قىلىۋەتتى بۇنى. لېكىن ئەمەلىيەتتە بۇ سەھىھ ھەدىس. وقال فيه أبو عمر بن عبد البر صاحب الاستذكار، تەمھىد، 18-20 مۇجەللەت كىتاب ئىستىزكار. تەمھىد دېگەن مۇشۇ مۇۋەتتانىڭ شەرھى ئەمدى بۇ. مالىكى. شۇ مالىكى بولغاچقا، ئىمامىنىڭ تەرىپىنى تۇتۇپ، ھەدىسنى مەسىلە بار دەپتۇ. مەلۇل دېگىنى، شۇ بىر ئىللەت بار بۇ ھەدىستە. چوقۇم بىر كەشىلى بار بۇنىڭدا. ھە. وفي بعض طرقه أنه مسح على العمامة ولم يذكر الناصية. مانا تېخى. بەزى رىۋايەتلىرىدە ئاشۇ ھەدىسنىڭ سەللىگىلا مەسىھ قىلدى. بىز بىلالنىڭ ھەدىسى بار دېدۇققۇ، مسح على الخفين والخمار، ئۇ باشقا مەسىھ قىلىشنىڭ گېپىنى قىلماي، ئاشۇ سەللىگىلا مەسىھ قىلغاننىڭ رىۋايىتى كەلگەن. مانىڭمۇ بەزى يوللىرىدا سەللىگىلا مەسىھ قىلدى دەپتۇ. باشنىڭ ئالدى تەرىپىگە مەسىھ قىلغاننىڭ گېپىنى قىلمىدى دەيدۇ. داۋۇت بۇ تېخىمۇ جانلىنىپ كەتتى-دە. ولذلك لم يشترط بعض العلماء في المسح على العمامة المسح على الناصية. شۇڭا بەزى ئۆلىمالار سەن سەللىگە مەسىھ قىلغان ۋاقتىڭدا باشقا مەسىھ قىلىۋېتىپ، ئاندىن سەللىگە مەسىھ قىلىشىڭ شەرت ئەمەس. پەقەت باشقا مەسىھ قىلماي، سەللىگىلا قىلساڭ بولاۋېرىدۇ دېمەكچى. ئاي، سەھىھ ھەدىسلەرمۇ شۇنداق كەلدىغۇ؟ إذ لا يجتمع الأصل والبدل في فعل واحد. چۈنكى ئەسلى قىلىدىغان ئىش بىلەن ئۇنىڭ ئورنىدا تۇرىدىغان ئىش ئىككىسى بىرلەشمەيدۇ. ھەم تارتىلىپ، ھەم تەيەممۇم قىلىدىغان ئىش يوق دېمەكچى. ئەسلى ئەرەبنىڭ ئۇندا دوپپا دېگەن نېمىسى يوق. شۇ باشقا شۇنداقلا مۆگەپ، كېيىن ئاندىن ئۇنى چۇۋۇسا، يەنە بىر 2 مىنۇت ئەپلىشىپ، ئۆگەيدىغان گەپ. ئەسلى بۇ نېمىدىن كېلىپ چىققان؟ رەفئۇل ھەرەج. ھە، قىيىنچىلىق مەسىلىسى بۇ. ئاۋارە بولىدۇ. كۆپىنچە بۇ سەپەردە، مەسىلەن. بەلكى تۆگىنىڭ ئۈستىدە كېتىپ قالغان ۋاقتى بولۇشى مۇمكىن. ئەمدى ئۇنى يۆگەيمەن، نېمە قىلىمەن دەپ تۇرسا، ماشىنا كېتىپ قالىدۇ، كارۋان كېتىپ قالىدۇ. دېمەك، بىر نېمە ئەمدى، باشقىلار ساقلاپ تۇرمايدىغان، يا ئۇلار قېچىپ كېتىدىغان، مۇنداق ئىشلار بولغاندىن كېيىن، بۇ بىر خىل ئاۋارىچىلىك. ئادەتتە سەپەر بولمىسىمۇ، نورمال ئەھۋالدا بەش قېتىم ئۇنىڭدا ئازراق تارتىلىدىغان ئىش بولغاندىن كېيىن كۈندە. نەچچە قېتىم چۇۋۇپ، يەنە يۆگەپ، چۇۋۇپ، يەنە يۆگەپ، بۇنداق قىلىش بىر خىل ئاۋارىچىلىق. سەھىھ ھەدىس بولغاندىكىن، ئەمامىگە مەسىھ قىلدى دەپ. تامام، بولدى ئەمدى. المسألة التاسعة من الأركان. يەنى پەرز ئەمەللەرگە چېتىشلىق مەسىلە ئىكەن بۇ. اختلفوا في مسح الأذنين هل هو سنة أو فريضة؟ وهل يجدد لهما الماء أم لا؟ ياكى يجدد لهما الماء أم لا؟ ئىككى مەسىلىدە ئىختىلاپلىشىپ قاپتۇ. بۇ سۈننەتمۇ، پەرزمۇ؟ يەنى قۇلاققا مەسح قىلىش. وهل، ئىككىنچىسى، قۇلاققا ئايرىم، يەنى مەسح قىلىشقا ئايرىم سۇ، يېڭىدىن سۇ ئالامدۇ، ئالمامدۇ؟ فذهب بعض الناس إلى أنه فريضة وأنه يجدد لهما الماء، وممن قال بهذا القول جماعة من أصحاب مالك. بعض الناس مۇشۇ يەردە، شۇ ئىسھاق ئىبن راھۇۋەي بولۇشى مۇمكىن. نېمە دەپتۇ؟ قۇلاق مەسح قىلىش ھەم پەرز، ھەم يېڭى سۇ ئېلىش كېرەك بۇنىڭغا دەپتۇ. بۇ ھازىر ئىككى مەسىلە بۇ. ھە؟ وأنه يجدد لهما الماء. يجدد، يەنى بۇ پەرز دېگەندىكىن، پەرز ئەزاغا يېڭىدىن سۇ ئېلىشنى دېمەكچى بۇ. ئىككى خىل بېسىپتۇما؟ پەرز دەپتۇ، يېڭىدىن سۇ ئالىدۇ دەپتۇ، ما تاۋىغا ئاساسەن. بۇنى ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن بىر گۇرۇپ ئۆلىمالار مۇنداق دەپتۇ. ويتأولون مع هذا أنه مذهب مالك لقوله فيهما إنهما من الرأس. بۇلار يەنە ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى، بۇمۇ ئىمام مالىكنىڭ قارىشى مۇشۇمۇ؟ چۈنكى ئىمام مالىك ئىككى قۇلاقنى كاللىغا تەۋە، باشقا تەۋە دەپ قاراپتىكەن. باشقا تەۋە بولغاندىكىن، باشقا ئۇنىڭ قارىشى باشنىڭ ھەممە يېرىنى مەسح قىلىمىزغۇ؟ يا ئۈچتىن بىرىمۇ يا؟ مالىكىيلىدە. ھە. ھەممىسى دېسەك، بۇ باشقا تەۋە بولغاندىكىن، قۇلاققىمۇ مەسح قىلىش كېرەك دېگەن گەپ چىقتى. وقال أبو حنيفة وأصحابه مسحهما فرض كذلك. ئىمام ئەبۇ ھەنىفە ۋە ئۇنىڭ شاگىرتلىرىمۇ ئىككى قۇلاققا مەسح قىلىش پەرز دەپتۇ. إلا أنهما يمسحان مع الرأس بماء واحد. لېكىن باشقا ئالغان سۇ بىلەن باشنى مەسح قىلىپ بولاپلام، شۇ نەملىكتە قۇلاققا مەسح قىلىۋېتىمىز دەيدۇ. وقال الشافعي مسحهما سنة ويجدد لهما الماء. مەسح قىلىش سۈننەت، لېكىن ئايرىم سۇ ئالىدۇ دەپ. وقال بهذا القول جماعة أيضا من أصحاب مالك. ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن بىر قىسمىمۇ مۇشۇ قاراشتا ئىكەن. ويتأولون أيضا قوله، سىزنىڭكى نېمە؟ مېنىڭكى ويتأولون أيضا أنه قوله ئىكەن. بۇ خاتامۇ يا ئىبارە؟ خاتا بېسىلىپ قالدىمۇ نېمە؟ ئاخىرىدا لما روي نېمە؟ ئۇنداق بولسا، بۇ مۇنداق دېمەكچى ئىكەن. ويتأولون أيضا أن رأيهم هذا هو قول الإمام. بناء نېمە؟ لما روي عنه أنه قال حكم مسحهما حكم المضمضة. ئىمام مالىك ئىككى قۇلاققا مەسح قىلىشنىڭ ھۆكمى ئاشۇ ئاغزىنى چايقاشنىڭ ھۆكمىگە ئوخشاش دەپتىكەن. مۇشۇنىڭغا ئاساسەن ئىمام مالىكنىڭ مۇشۇ شاگىرتلىرى، بۇ بىزنىڭ ئىمام مالىكنىڭ قارىشى مۇشۇ. يەنى سۈننەت دېمەكچى. ئۇنىڭ قارىشى مەزمەزە سۈننەت بولسا، ئىمام مالىك مۇنداق دېگەن بولغاندىكىن، ئۇمۇ سۈننەت دەپتۇ. يەنى بىزنىڭ ئىمامىمىزنىڭ قارىشى مۇشۇ، بىزنىڭ قارىشىمىز مۇشۇ، ئىمامىمىزنىڭ قارىشى مۇشۇ دەپ تۇرۇۋاپتۇ بۇلار. بۇ نېمىنىڭ گەپلىرى چىقمىدىمدىن، ياڭىدا. مۇشۇنىڭغا چېتىشلىق مەسىلە شۇ. گەدەنگە مەسح قىلىش دەيمىز. مۇشۇ قۇلاققا مەسح. گەدەنگە مەسح قىلىش ئايرىم ھېلىقى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ گەدەنگە مەسح قىلغانلىق ئۇنداق سەھىھ ھەدىس يوق. لېكىن ما گەدەننى باشنىڭ بىر خىل داۋامى دېسەك، چاچ مۇنداق چۈشۈپ تۇرىدىغۇ ئەمدى. داۋام دېسەك، خۇددى بۇ چاچقا مەسح قىلىشنىڭ بىر ئايىغى بولىدۇ ئەمدى بۇ. بۇ تەرەپتىن. لېكىن بۇنى بىدئەت دېگەن ئالىملار بار. ئەمەلىيەتتە ئەمدى بۇ بەك ئۇنداق ئېغىر بىدئەتمۇ ئەمەس. تۇتمىغان ياخشىراق دائىرىگە چىقىدۇ. بۇنىڭ ھەنەفىي كىتابلىرىدا بىر نېمە دەردى؟ مۇستەھەبلىكنى تەشەببۇس قىلدى. ھەنەپىي مەزھىپىنىڭ قارىشىدا. ھە. سۈننەت دېگەنلا بار، ئۇ ئاساسەن ھەنەپىي مەزھەپتە شۇ مۇستەھەب. پەرز دېگەندىن دەلىل. ۋەمسەھۇ شۇ بۆرۈسىگىمۇ كىرگۈزۈپتۇ بۇنى. پەرزلىكىگىچۇ. بەلكى ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مەسخ قىلغىنىدىن بولۇشى مۇمكىن. پەرزلىكىنىچۇ؟ يەنى بۇ يەردە ئەمدى ھېلىقى پەرز ۋاجىپنى ماۋۇلار مالىكىي مەزھەپ بولغاندىكىن ئۇ ئايرىماي ئىشلىتىۋېرىدۇ. وأصل اختلافهم في كون مسحهما سنة أو فرضا اختلاف في الآثار الواردة بذلك. شۇ ھەدىسلەردە، مۇشۇ ھەقتە كەلگەن ھەدىسلەردە ئىختىلاپ بولۇپ قالغانلىقتىن، ماۋۇ ھۆكۈمدە ئىختىلاپلاشتى. يەنى مسح ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام أذنيه. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تاھارەت ئالغان چاغدا ئىككى قولىغا مەسخ قىلىشى. هل هي زيادة على ما في الكتاب من مسح الرأس؟ دېمەك، قۇرئانى كەرىمدىكى تاھارەت ئايىتىدە كەلگەن «وامسحوا برءوسكم» دېگەن باشنى مەسخ قىلىش مەسىلىسىدىن ئارتۇقچە كەلگەن بىر ھۆكۈممۇ بۇ؟ ئۇنداق بولۇپ قالسا، حكمهما أن يحملا على الندب. ئەگەر ئۇنداق بولۇپ قالسا، ئۇ ئىككى قۇلاققا مەسخ قىلىشنىڭ ھۆكمى نېمە بولۇپتۇ؟ مەندۇب بولۇپتۇ. لمكان التعارض الذي يتخيل بينها وبين الآية. دېمەك، بۇ ئايرىم مۇنداق نېمە كەپ قالسا، ئايەت بىلەن ھەدىسنىڭ ئوتتۇرىدا بىر خىل تائارۇز بار دەپ ئويلاپ قالىدىغان ئىش بولۇپتۇ دەيدۇ. إن حملت على الوجوب، يەنى قۇلاققا مەسخ قىلىش ۋاجىپ دەپ قارىساق، ئاندىن ما ئايەت بىلەن ما ھەدىسنىڭ ئوتتۇرىدا تائارۇز بار بولۇپ قاپتۇ دەيدۇ. أم هي مبينة للمجمل الذي في الكتاب. ياكى ئايەتتە مەسخ قىلىڭ دېدى، برؤوسكم دەپ. بۇ رۇئۇسنىڭ ئىچىدە، يەنى بۇ قۇلاقمۇ شۇ رۇئۇسنىڭغا تەۋە بولغاندىكىن، رەسۇلۇللانىڭ ئىش ھەرىكىتى ئايەتتىكى بۇيرۇقنى ئەمەلىي تەتبىقلاپ، ئىجرا قىلىپ بېرىپ كۆرسىتىپ بەرگەن بايان ھېسابلىنىدۇ دېيىش مۇمكىنمۇ دەيدۇ. ئۇنداق بولۇپ قالسا، فيكون حكمهما حكم الرأس في الوجوب. مەسخ قىلىش ۋاجىپ بولغاندىكىن، ئىككى قۇلاق باشقا تەۋە بولغاندىكىن، ئۇنىڭغا مەسخ قىلىشمۇ ۋاجىپ بولامدۇ؟ فمن أوجبهما جعلها مبينة لمجمل. ئىككى قۇلاققا مەسخ قىلىش ۋاجىپ دەپ قارىغانلار، ئاشۇ ئايەتنىڭكى بايانى بۇ دەپ قاراپتۇ. ومن لم يوجبهما جعلها زائدة كالمضمضة. ھە، بۇ مەندۇب ئىش، ئارتۇقچە ئۇندا مۇستەھەب قىلىدىغان ئىش بۇ دەپ قاراپتۇ. والآثار الواردة بذلك كثيرة. بۇ ھەقتە كەلگەن ھەدىس ئەسەرلەر كۆپ. وإن كانت لم تثبت في الصحيحين فهي قد اشتهر العمل بها. لېكىن بۇ سەھىھەيندە بولمىسىمۇ، ئەمەل قىلىنىپ كەڭ تارقىلىپ كەتكەن ئىش دەپتۇ. سەھىھەيندە يوقما مۇشۇ؟ بارمىكىن؟ مۇھەققىق بىر نەرسە دېگەندۇ. سەھىھەيندە بولمىسىمۇ، سەھىھ بولۇشى مۇمكىن. شۇنداقمۇ؟ لېكىن ئەمدى سەھىھەيندە يوق بولغاندىكىن سەھىھ ئەمەسمىكىن دەپ بۇلار ئەمەل قىلىشنىڭ مەشھۇر بولۇپ كەتكەنلىكى بىلەن ھازىر جانلاندۇرۇۋاتىدۇ. ھەممە ئادەم ئەمەل قىلىدۇ ئۇنىڭغا. بولۇپمۇ مەدىنىدە ئەمەل قىلىدۇ دەپ، ھەدىسنىڭ سەھىھ بولمىسىمۇ، لېكىن ئەمەل قىلىش تەرەپتىن بۇ كۈچلۈك دېمەكچى. وأما اختلافهم في تجديد الماء لهما، ئىككى قۇلاققا مەسخ قىلغان چاغدا ئايرىم سۇ ئېلىشتا ئىختىلاپلىشىپ قېلىشىنىڭ سەۋەبى، تردد الأذنين بين أن يكون عضوا مفردا بذاته من أعضاء الوضوء. ئىككى قۇلاق تەھارەتتە مەسخ قىلىدىغان، يۇيىدىغان ئەزالارنىڭ ئىچىدە ئايرىم بىر ئەزامۇ ياكى باشقا تەۋە بىر پارچىمۇ، باشنىڭ بىر پارچىسىمۇ بۇ؟ باشقا تەۋە دېسەك، زادى مەسخ قىلىش ۋاجىپ بولۇپ كېتىدۇ، شۇنداقمۇ؟ ۋاجىپ دېگەن ئۆلىمانىڭ قارىشى بويىچە. ھەممىنى مەسخ قىلىش ۋاجىپ دېگەن قاراش بويىچە. ئەمما بىر قىسمىنى ۋاجىپ دېگەن قاراش بويىچە، بىر قىسمى مەسخ قىلىپ بولغانىكەن، ئۇ باشقا ۋاجىپ ئەمەس. وقد شذ قوم فذهبوا إلى أنهما يغسلان مع الوجه. ئاللاھۇ ئەكبەر. ئىككى قۇلاقنى يۈزگە تەۋە قىلىۋېتىپتۇ. چۈنكى ۋەجھ دېگەن نېمە؟ ما واجه الآخر. يەنى ئۇدۇللاشقان، يۈزمۇ يۈز قارىغان نەرسە بولغاندىكىن، بۇ قۇلاقمۇ ئالدىدا تۇرغان ئادەمگە ئۇدۇل قاراپ تۇرىدۇ دەپ قاراپتۇ. وذهب آخرون إلى أنه يمسح باطنهما مع الرأس ويغسل ظاهرهما مع الوجه. ھە. يەنە بەزىلەر بۇ باطنهما مع الرأس دېگىنى ما ئىچ قىسمى باش بىلەن بىللە مەسخ قىلىنىدۇ. بۇ تەتۈر بولاتتى ئەسلى، زاھىر، يۇمسح زاھىرى بولاتتى. چۈنكى باتىنى ما ئالدىغا قاراپ تۇرغان. زاھىرى ئارقا تەرەپ بولغاندىن كاللىغا تەۋە دېيىشى مۇمكىن. يغسل باطنهما، ھە. ويمسح ظاهرهما دېسە. ئانداق بولاتتى بۇ. خاتا بېسىپ قالمىغاندا. شۇڭا ما شازنىڭ كەينىدىن ئەكەلدىمكى يا؟ ھازىر ما قۇلاق نەگە تەۋە دەپ قارىغان ئۆلىمالار. بەزى باشقا تەۋە دېيەتتى، بەزىلەر يۈزگە تەۋە دەپ تۇرۇۋالدى. ئەمدى بەزىلەرچۇ، بۇ ئالدى تەرەپكە قاراپ تۇرغان تەرىپى، يەنى ئىچ تەرىپى، بۇ بۇ يۈزگە تەۋە. ئۇنداق بۇ يۇيۇش كېرەك دەيدۇ. يۈز بىلەن بىللە مۇنداق يۇغان چاغدا مۇنداق يۇيۇۋېتىدىغان. ما ئارقا تەرىپى ما كاللىغا تەۋە، بۇنى مۇنداق مەسە قىلىۋېتىمىز دەيدۇ. بۇ يەردە ئالماش بېسىپ قالغاندەكمۇ تۇرىدۇ، يا بىز خاتا ئويلىدۇقمۇ؟ دەپتۇ، ئىچ تەرىپىنى باش بىلەن بىللە مەسە قىلىدۇ، سىرت تەرىپىنى يۈز بىلەن بىللە يۇيىدۇ. بۇنى ئېنىقلاپ باقساق بولىدۇ. مۇشۇنى نېمە سۈپەتتە ھېلىقى، تازا ئېتىبارغا ئېلىنمايدىغان بىر ئەلۋەتتە، ئەلۋەتتە. شۇڭا مۇشۇنداق. بۇ شاز قاراشلار ھەممىسى. ھە. مانا شذ قوم دەپ بۇلار، وذهب آخرون دېگەن. بۇنىمۇ شاز ئەمدى. خۇددى بۇ ئەمدى خۇددى بىر ئىجمانىڭ سىرتىغا چىقىپ قالغاندەك بىر ئەھۋالدا ئەمدى. شۇ. وذلك لتردد هذا العضو بين أن يكون جزءا من الوجه أو جزءا من الرأس. بۇ باشقا تەۋەمۇ، كاللىغا تەۋەمۇ دېگەندە ئېھتىماللىق بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئەمدى تەپسىلاتلارغا كىرىپ كېتىپتۇ. وهذا لا معنى له مع اشتهار الآثار في ذلك بالمسح واشتهار العمل به. بۇنداق تەپسىلىي تالاش-تارتىش قىلىشنىڭ ھاجىتى يوق. چۈنكى سەھىھ ھەدىسلەردە، سەھىھ ھەدىس دېمىدىغان، سەھىھدە يوق بولسىمۇ، ھېچقىلىپ ئەمەل قىلىنىدىغان ھەدىسلەر، يەنى ھەسەن بولۇشى مۇمكىن ياكى سەھىھ بولۇشى مۇمكىن. بۇنداق ھەدىسلەر كۆپ. كۆپ بولغاندىكىن، بۇ ھەدىس تۇرغۇچىدا بىز ئۇنداقتى، مۇنداقتى دەپ كاللا ئىشلىتىپ كەتسەك بولمايدۇ. ئۇنىڭ ئۈستىگە اشتهار العمل به. مەدىنىدە ھەممە ئادەم ئاشۇنداق قۇلاققا مەسىھ قىلىپ كېلىۋاتقان بولغاندىكىن، شۇ ھېساب دەيدۇ. ۋە ھەنىپىي مەزھەپنىڭ قۇلاققا مەسىھ قىلىش ھۆكمىنى بايان قىلىشىنىمۇ پەرز دېدى. توغرىمۇ شۇ؟ ھەنىپىي مەزھەپتە قۇلاققا مەسىھ قىلىشنىڭ ھۆكمى نېمە؟ سۈننەت. مۇھەققىق ئىبن ھەزم دېگەندۇ؟ دارى ئىبن ھەزمنىڭكىدە بايان قىلىدۇ مەزھەپنى. المقرر في مذهب أبي حنيفة أن مسحهما سنة. سۈننەت. سۈننەت. يا ئىمام ئىبن رۇشد پەرز دېدى. ھە، پەرز. وقال أبو حنيفة وأصحابه مسحهما فرض كذلك. ھە. مۇھەققىق ھەنىپىي مەزھەپنى دەپ قويماپتىمۇ؟ وفي صحة هذه النسبة لأبي حنيفة نظر. ھە. كتاب شرح اللباب وسنن الطهارة وغسل اليدين قبل يدخلهما الإناء. ومسح الأذنين بماء الرأس. سۈننەت شۇ. سۈننەت. وفي المبسوط أيضا ومنها من سنن الوضوء أن يمسح الأذنين ظاهرهما وباطنهما بماء. دېمەك، ئىمام ئەبۇ ھەنىفەگە ھازىر نىسبەت خاتا. نىسبەت خاتا ھازىر. ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ مەزھىپىنى ئېنىق تەكشۈرۈپ باقمايلا، بەلكى شۇ ئىستىزكاردىنلا ئالغان گەپ. دۆڭگەپ قويۇپ، دۆڭگەپ قويغان يەرلىرى بۇ. مۇشۇنىڭ پەرز دەيدۇ. ھە. والشافعي يستحب فيهما التكرار كما يستحبه في مسح الرأس. ئىمام شافىئى ئەمدى باشنى مەسىھ قىلغان چاغدا ئۈچ قېتىم قىلىشنى مۇستەھەب دەپ تۇرۇۋالغانغۇ. قۇلاقنى مەسىھ قىلغان چاغدىمۇ ئۈچ قېتىم مەسىھ قىلىش مۇستەھەب دەپ تۇرۇۋالغان. ياكى ھېچ بولمىسا باشقا ئەزالارنى بىر قېتىم يۇغان بولساڭ بىر قېتىم مەسىھ قىلسا، ئىككى قېتىم يۇغان بولساڭ ئىككى قېتىم مەسىھ قىلسا، ئۈچ قېتىم يۇغان بولساڭ ئۈچ قېتىم قىلسا دەپ تۇرۇۋالغان. ئەمما قۇلاققا مەسىھ قىلىشنىڭ ئۇسلۇبى قانداق؟ ئىشارەت بارماقنى قۇلاقنىڭ ئىچىگە تىقىپ تۇرۇپ، بارماقنى ئارقىغا كەپ تۇرۇپ، شۇنداق، مۇنداق قىلسۇن. بىز ھەنىپىي مەزھەپ شۇنداق قىلىمىزغۇ، باشقا مەزھەپتىمۇ شۇنداق قىلىشى مۇمكىن. ياكى ئۇنىڭدىن باشقىچە مەسىھ قىلسىمۇ بولىدۇ ئەمدى. ھەدىستە ئالاھىدە مۇشۇ ئۇسۇل بايان قىلىنمىغان بولسا، باشقا شەكىلدە مەسىھ قىلسا، مەسىھ قىلغان بولىدۇ. مەسىھ دېگەن سۆز. ھە. لېكىن ئاشۇنداق قىلىش ياخشى ئۇسلۇبكەن. المسألة العاشرة من الصفات. اتفق العلماء على أن الرجلين من أعضاء الوضوء. ئىككى پۇتمۇ يۇيۇلىدىغان ئەزا قاتارىدا ئۆلىمانىڭ ئوتتۇرىدا ئىتتىپاق بار. واختلفوا في نوع طهارتهما. قانداق قىلغان چاغدا ئەمدى بۇ پۇت پاكىز بولىدۇ ياكى تاھارەتسىزلىك يوقايدۇ بۇ پۇتتىن دېگەندە تالاش-تارتىش قىلىپ قالدى دەيدۇ. فقال قوم طهارتهما الغسل. يۇساق ئاندىن تاھارەت پەيدا بولىدۇ بۇ پۇتقا دەپتۇ. وهم الجمهور. وقال قوم فرضهما المسح. پۇتقا مەسىھ قىلىمىز دەپتۇ. بۇ شىئەلەرنىڭ قارىشىغۇ. بۇلارمۇ ئىمامىيە. ئەھلى سۈننىدىن بەلكى ئازدۇ بۇنداق دەپ قارىغىلى. بەزى مۇجتەھىد ئالىملار بىرئاز دېمىسە، بۇنداق ئەھلى سۈننە مەزھەپلەرنىڭ ئىچىدە يوققۇ دەيمەن. ھە؟ نەدە باركەن؟ پايپاققا مەسىھ قىلىدىغان. يالىڭاچ پۇتقا. يالىڭاچ پۇتقا ئەمەس. ھازىر ماۋۇ پايپاقنىڭ مەسىلىسى ئەمەس بۇ. ھە، ماۋۇ شۇ يالىڭاچ پۇتقا. ماۋۇ ھېلىقى، مەسىلەن، تەرەت ئېلىۋېتىپ، پۇتى يالىڭاچ ھازىر، تەرەت ئېلىۋېتىدۇ. شۇ يالىڭاچ پۇتقا شۇنداقلا بارماقنى مەسخ قىلىپ چىقىدىغانلار بار. وامسحوا برؤوسكم وأرجلكم دەپ. ئاشۇ قىرائەتكە ئاساسەن. وقال قوم بل طهارتهما تجوز بالنوعين. بەزى دەپتۇ، يۇسىمۇ تاھارەت بولىدۇ، مەسخ قىلسىمۇ تاھارەت بولىدۇ دەپتۇ. وإن ذلك راجع إلى اختيار المكلف. تاغا ئادەم قانى تاللاپ قىلسا بولاۋېرىدۇ. وسبب اختلافهم القراءتان المشهورتان في آية الوضوء، أعني قراءة من قرأ وأرجلكم بالنصب عطفا على المغسول، وأيديكم إلى المرافق ئەتف قىلىپ، وأرجلكم دەپ ئوقۇلغان دەيدۇ ما قىرائەت. يەنە بىر قىرائەتتە وأرجلكم دەپ زىر ئوقۇلۇپتۇ. لام ھەرپى زىر ئوقۇلۇپتۇ. عطفا على الممسوح برؤوسكم غا ئەتف قىلىپ. وذلك أن قراءة النصب ظاهرة في الغسل. مەنسۇب ھالەتتە بولۇپ قالسا، زىۋىر ئوقۇلغان بولسا، بۇ ئېنىق يۇيۇشنى ئىپادىلەيتتى دەيدۇ. زىر ئوقۇلغان ھالەتتە مەسخ قىلىشتا ئېنىق چىقىپ تۇرىدۇ دەيدۇ. خۇددى زىۋەر ئوقۇلغان چاغدا يۇيۇش قانداق ئېنىق بولسا، زاھىر كۆرۈنۈپ تۇرسا، بۇ زىر ئوقۇلغان ھالەتتە مەسخ قىلىش ئېنىق چىقىپ تۇرىدۇ دەيدۇ. الباء الزائدة دەپ، ئاشۇنداق ئۆتۈپ، بۇ تەكىتنى بىلدۈرىدۇ. شۇنىڭدا، مەسىلەن، ھەممە يۇيىدىغان ئورۇنلىرىنى ئاشۇنداق نەسب بىلەن كەلتۈرۈپ، خاس ئاشۇ مەسخىگە كەلگەن ۋاقىتتىلا بەنى ئەكېلىپ نېمە قىلىشتۇ، شۇڭا مۇشۇ سوراق. ئەلۋەتتە. برؤوسكم. ھە، مەسخىنىڭكىگىلا بەنى ئەكېلىپ بولمىسا، وامسحوا رؤوسكم دەپ ئەكېلىۋەتكەن بولسىمۇ، ئەشەدە نېمە بىلەن ئوخشىشىپ قېلىش ئېھتىماللىقى بار. ھېلىقى لىلئىلساق دېگەن بىر گەپ بارغۇ. بەنى لىلئىلساق دېگەن. ئىلساق دېگەن شۇ چاپلاپ تۇرۇپ دېگەن بولامدا. يەنى تەگكۈزۈپ تۇرۇپ مەسخ قىلىڭلار. مۇنداق قىلىۋەتمەي، تەگكۈزۈپ تۇرۇپ قىلىڭلار دېگەن مەنىنى بىلدۈرۈشى مۇمكىن. يەنى بىر خىل تەكىت ئاشۇ. لېكىن ئېراب ماۋۇ نېمە تەرەپتىن ئەمدى؟ زىر ئوقۇشنىڭمۇ جېنى بار ما قىرائەتتە. بىر قىرائەت ئاشۇ. لېكىن بىزنىڭ قىرائىتىمىزدا وأرجلكم دەپ ئوقۇيمىز، شۇنداقمۇ؟ فمن ذهب إلى أن فرضهما واحد من هاتين الطهارتين على التعيين. يا يۇيۇش، يا مەسخ قىلىش بۇنىڭ ئىككىنىڭ بىرى پەرز بولغان ئىش دەپ قارىغانلار، ذهب إلى ترجيح ظاهر إحدى القراءتين على القراءة الثانية. يا وأرجلكم دېگەننى ئالغان، ياكى وأرجلكم دېگەننى ئالدى دەيدۇ. ئىككىنىڭ بىرىنى تاللىغانلار. وصرف بالتأويل ظاهر القراءة الثانية إلى معنى ظاهر القراءة التي ترجحت عنده. دېمەك، بىز زىۋەر دەپ ئوقۇدۇق. ئەمدى زىر ئوقۇلغاننىچۇ دېسە، يا بۇ مۇجاۋىرە تەرەپتىن، ما تەرەپتىن، ئۇ تەرەپتىن نېمە قىلغان، زىر ئوقۇلۇپ قالغان دەپ ئۇنى تەئۋىل قىلىشقا تىرىشىپ باقتى دەيدۇ. يەنى ما زىر ئوقۇغان قىرائەتكە نېمە دەيسىز دەپ قالسا، يا ما برؤوسكم دەپ كەلگەنلىكتىن مۇنداق كەلگەن ياكى ھېلىقى لەف ۋە نەشر تەرىقىسى كەپ قالغان دەيدىغان جىق ئۆزلىرى بار. ومن اعتقد أن دلالة كل واحدة من القراءتين على ظاهرها على السواء. ھە، بۇ ئىككى قىرائەت تەڭمۇ تەڭ كەپ قالىدۇ. بىرىنى بىرىدىن جانلىقراق، يا نېمىدەك مۇنداق دېگىلى بولمايدۇ، تەرجىھ قىلغىلى بولمايدۇ دەپ قارىغانلار، ئۇنى قىلساڭ مەيلى، بۇنى قىلساڭ مەيلى دەپ. ئەمەلىيەتتە زىر ئوقۇلغان قىرائەتمۇ كۈچلۈك زادى. ھەم ئېراب تەرەپتىن ھەمدە مۇجاۋىرە بولاپ مۇندا زىر ئوقۇلۇپ قالغان، مۇندا بولاپ زىر ئوقۇلۇپ قالغان دېگەنمۇ تازا جەڭ باسمايدۇ. بەلكى مۇندا دېيىشى مۇمكىن. يۇيىدىغان ئەزانى بىر تىزىپ، كېيىن مەسخ قىلدى مۇندا دېمىدى. تاھارەتتە نېمىدىن باشلاپ، كېيىن ئىككىنچىسى قانى، ئۈچىنچىسى قانى، تۆتىنچىسى قانى مۇندا دەپ كېلىش جەھەتتىن ئارىلىقىغا مۇندا چىرىپ قالغان. شۇڭا مۇنداق بولۇپ قالغان دېيىشى مۇمكىن. وأنه ليست إحداهما على ظاهرها أدل من الثانية على ظاهرها أيضا، جعل ذلك من الواجب المخير ككفارة اليمين. ۋە بۇ بىرى بىرىدىن قېلىشمايدۇ دەپ قارىغانلار، مانىڭ دالالىتى بىلەن ئانىڭ دالالىتى ھېچ بىر-بىرىدىن قېلىشمايدۇ، ئوخشاش تەڭ تۇرىدۇ دېگەنلەر، بۇ خۇددى ئانى قىلساڭ مەيلى، مانى قىلساڭ مەيلى دەپ ئىختىيارلىق بېرىلگەن كەففارەتۇل يەمىنغا ئوخشاش. إطعام عشرة مساكين أو كسوتهم أو تحرير رقبة مۇ؟ شۇڭا ئوخشاش. ئۇنى قىلساڭ مەيلى، ياكى مانى قىل، يا مانى قىل دېگەنگە ئوخشاش دەپ. ئەمەلىيەتتە، ئۇ قۇرئان كەرىمدە ئۇنداق ئىختىيارلىق بەرگەن نەس يوققۇ. بۇ ئىككى خىل قىرائەتنى ھازىر. قىرائەتنى. ھە، مۇندا ئوخشاتقان گەپ. كەففارەت يەمىن ۋە باشقا نەرسىلەرگە. وبه قال الطبري وداود. مۇجتەھىدلەردىن ئىككىسى مۇشۇ قاراشنى ئاپتۇ. دېمەك، دەلىل خېلى تەڭلىشىپ قالغاندىكەن، تەرجىھ قىلالماي، ئۇنى قىلساڭ مەيلى، بۇنى قىلساڭ مەيلى دەپتۇ. تابىرىدىن ئىككى ئۈچ بار ئەمدى. بۇ ئىبن جەرىر تابىرى شافىئىي مەزھەپتىكى ئۆلىمالىدىن، لېكىن ئۆزىنىڭ ئايرىمراق قارىشى بىلەن، ئۆزى ئىجتىھات قىلغان بولۇپ كەتكەن. ھىجرىيە 300-يىللاردا ۋاپات بولغان بولۇشى مۇمكىن. ھەتتا مۇجتەھىدلەر مۇشۇ ئىبنى جەرىر بىلەن ئاياغلىشىپ كەتتى دېگەن گەپ بار. ئىجتىھاد بابى تاقىلىپ كەتتى دېگەن قاراش بارغۇ، ئەمما توغرا ئەمەس ئەمدى. ئىجتىھاد بابى تاقىلىپ قالمايدۇ. لېكىن شۇ چاغدا ئەمدى ئۆلىمالارنىڭ ھىممىتى، ھېلىقى سۈپىتىگە قاراپ، كەڭ دائىرىدە يېتىلگەن يېتىك ئۆلىمالارنىڭ ئازىيىپ كەتكەنلىكىدىن ئىبن جەرىر بىلەن مۇجتەھىد ئالىم ئاياغلىشىپ كەتتى، دەپ قارايدىغان ئىش بار. بۇ ئىمام ئەھمەد ئىبن ھەمبەلنى فەقىھ دەپ قارىمىغان ئالىم مۇشۇغۇ. شۇڭا ئىمام ئەھمەدنىڭ شاگىرتلىرى ئۆيىنى قورشىۋېلىپ، ئۆيدىن چىقالماي ئولتۇراتتىكەن. بۇنىڭ جىق كىتابلىرى بار، ئەسەر نېمىلىرىنىڭ، ئىختىلاپۇل ئۇلەما، تەھزىبۇل ئاسار دېگەن كىتابلىرى بار. وللجمهور تأويلات في قراءة الخفض. زىر ئوقۇلغان قىرائەتكە قارىتا تەئۋىل نېمە دېدۇق؟ الصرف عن الظاهر. دېمەك، ئۇيان بۇيان تولغاپ باققان يەرلىرى بار دەيدۇ. أجودها أن ذلك عطف على اللفظ لا على المعنى. ئا قىرائەتتىن ھازىر قۇتۇلۇش ئۈچۈن نېمە دەپتۇ؟ بۇ قېشىدا تۇرغان لەۋزىگە ئەتف قىلىنىشتىن ئىبارەت. بۇ مەنىگە قاراپ ئەمەس. يەنى مەنە يۇيۇشتىغۇ. ئۇنىڭغا قاراپ ئەمەس، قېشىدا برؤوسكم بولغاندىكىن قوشنىدارچىلىق يۈزىسىدىن زىر ئوقۇلۇپ كېتىپ قالغان دەپتۇ. إذ كان ذلك موجودا في كلام العرب مثل قول الشاعر. ئەرەب تىلىدا بۇنداق ئىشلار بار. مۇنداق قوشنىدارچىلىقتىن ئاشۇنىڭ ئوقۇلۇشىدا، مەسىلەن، زىر ئوقۇلغان بولسا ئالدىدىكى، ئۇنىڭ ئارقىدىكىسىمۇ زىر ئوقۇلۇپ كېتىدىغان ئەھۋال بار. ئەمەلىيەتتە زىر ئوقۇلۇش كېرەك بولمىغان بولسىمۇ. لعب الزمان بها وغيرها بعدي سواء في المور والقطر. دېمەك، لعب الزمان بها وغيرها دېگىنى زاماننىڭ ئۆتۈشى بىلەن ئۇنى قېرىپ كەتتى، ئۆزگىرىپ كەتتى، باشقىچە بولۇپ كەتتى دېمەكچى. بعدي، مەندىن كېيىن، ھە؟ سواء في المور دېگەن، سواء في دېگەن بوخىناق دەمدۇق. ئۇندەك توپا. مور. يول دېگەنمۇ بولىدىكەن. يول دېسەكمۇ يولنىڭ چاڭ-توزاڭلىرى، رىھ دەپ قالساق شاماللىرى، چاڭ-توزاڭلىرى دېگەندەك بولۇشى مۇمكىن. بۇ بەلكى نېمە، بىرەر بىر شەھەر يا ئۆزىنىڭ دىيارى توغرۇلۇق سۆز قىلىۋاتقان بولسا، مەسىلەن، بىز يۇرتتىن چىققىلى، مەھەللىمىزدىن چىققىلى 10 يىل بولغان بولسا، 10 يىلدىن كېيىن بارساق، شۇ لعب الزمان بها وغيرها. ئۇ زامان ئۆتۈشتە ئۆيلىرى كونىراپ، مۇنداق بولاپ قاپتۇ، يىقىلىپ كېتىپتۇ دېگەندەك. سواء في المور والقطر. دېمەك، ئاشۇ چاڭ-توزاڭ بوخىناق دەمدۇق، شۇنى قوزغايدىغان شاماللار، قىتر دېگەن نېمە؟ يامغۇر. دېمەك، يامغۇر يېغىۋېرىپ، بوران چىقىۋېرىپ، بىزنىڭ ئۆي، ماكان، دىيارنى بەكلا ئۆزگەرتىۋېتىپتۇ، كونىرىتىۋېتىپتۇ دېگەن. ئەسلى قىتر دېگەن مۇشۇ سۆز، وغير، يەنى لعب الزمان بها وغيرها الرياح التي تحمل التراب والأمطار دېمەكچى. يەنى يامغۇر بىلەن نېمە ئۆزگەرتىۋەتتى ئۇنى دېمەكچى. ئەسلى قىترۇ بولۇشى كېرەكتى، لېكىن مانا شېئىردا والقطر دەپ كەلدى. زىر ئوقۇلۇپ قالدى. ولو عطف على المعنى لرفع القطر. ئەگەر مەنىگە دىققەت قىلىدىغان بولساق، فائىل كېلىشى كېرەكتى. قىتر، غيرهانىڭ فائىلى. لېكىن بۇ بەلكىم زەرۇرە شېئىرىيە جەھەتتىن كەلگەن بولۇشى مۇمكىن. ئېھتىمال بارغۇ ئەمدى. قافىيەنى ئۇدۇللايمەن دەپ. أما الفريق الثاني وهم الذين أوجبوا المسح، مەسىھ قىلىش كېرەك دەپ قارىغانلارچۇ؟ يەنى پۇتقا مەسىھ قىلمىساق بولمايدۇ دەپ قارىغانلار. فإنهم تأولوا قراءة النصب على أنها عطف على الموضع. ھە، بۇ زىۋەر ئوقۇلغاننى ئۇلا تەئۋىل قىپتۇ. على أنه عطف على الموضع. زىۋەر ئوقۇلۇپ قالغان تەقدىردە عطف على الموضع دەيدۇ. ھە، مەھەل. برؤوسكم ھازىر في محل نصب بولۇپتۇ، شۇنداقمۇ؟ شۇنداق دەپتۇ. كما قال الشاعر: فلسنا بالجبال ولا الحديدا. يەنى لسنا جبالا دېمەكچى مانا. بىز بىر تاغ ئەمەس بىز. تۈمىمۇ ئەمەس. ئادەم دېمەكچى. ياكى بەلكى پوچىلىق قىلىۋاتقان بولۇشى مۇمكىن بۇ، ھە؟ دېمەك، بالجبال دېگەن مۇشۇ يەردە ھازىر. ھازىر لسنا بالجبال دېگەن، بالجبال ھازىر في موضع النصب. ولا الحديدا دېگەن مەۋزۇئ نەسبكە ئەتىپ قىلىنغان سۆز. الحديد. بۇمۇ ئورۇنلۇق ئىكەن بۇ سۆز. نېمە؟ وقد رجح الجمهور قراءتهم هذه بالثابت عنه عليه الصلاة والسلام. دېمەك، كۆپچىلىك ئالىملار مەسىھ قىلىش بولمايدۇ، يۇيۇش كېرەك دېگەنلەر ئۆزىنىڭ كۆز قارىشىنى نېمە بىلەن كۈچلەندۈردى؟ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىش ھەرىكىتى بىلەن. ئەمەلىيەتتە مۇشۇ ئەمدى بايانغۇ شۇ ئايەتنىڭ. إذ قال في قوم لم يستوفوا غسل أقدامهم في الوضوء ويل للأعقاب من النار. پۇتلىرىنى تولۇق يۇمىغان كىشىلەر توغرىسىدا نېمە دېدى؟ ويل للأعقاب من النار. ئەقاب دېگەن نېمە؟ پۇتنىڭ ئارقا تەرىپى. ئەمدى تاپان دېگەن سۆزنى ئۇيغۇرچىدا ئاشۇنداق ئىشلىتەمدۇق، ئىشلەتمەمدۇق. بۇ مەسىلەن مۇنداق يېرى. مايا ئوشۇق دەيمىز. شۇنداقمۇ؟ ۋە بۇنىڭ مۇنداق يېرى بۇ. ئادەتتە يۇغان چاغدا مۇشۇ سۇ تەگمەي قالىدىغان يەر مۇشۇ ئەمدى. مۇشۇ ئارقا تەرىپى دېگەن بولىدۇ، ئەسلى ئەقىب دېگەن. ئارقا تاپىنى تەرەپ مەسىلەن. ئۇيغۇرچىدا ئەقىب دېگەن سۆزنىڭ دەل ئىسمى يوق ئۇنىڭ. ئەقىب دېگەن. قالوا فهذا يدل على أن الغسل هو الفرض. دېمەك، بۇ يەردە ئاساس قىلىنغىنى رەسۇلۇللانىڭ ئىش ھەرىكەتلىرى، سۆزلىرى بۇنى ئايەتنى بايان قىلىپ بېرىدىغان. يەنى ئايەتلا تۇتۇپ باشقا ھەدىس يوق، رەسۇلۇللانىڭ ئىش ھەرىكىتى يوق بولسىدى، ئۇ چاغدا ئىككىسى تالىشىپ قالدى دېسەكمۇ بولىدۇ. لېكىن بۇنى بايان قىلىپ بېرىدىغان ئەل مۇبەييىن پۇتنى يۇيۇشنى كۆرسىتىپ كەلگەندىن كېيىن مەسىلىنى بىر تەرەپ قىلىۋەتتى دەيدۇ. لأن الواجب هو الذي يتعلق بتركه العقاب. چۈنكى ۋەيلۇن دېدى. ۋەيلۇن دېگەن نېمە ئىدى؟ بەلكى دوزاخنىڭ ئىسمى دەيمىز ياكى ۋاي ئىس دېگەن بولۇشى مۇمكىن. ئىچ ئاغرىتىش ياكى نېمە قىلىش جەھەتتىن. دېمەك، ئوت ئازابى بار دېمەكچى. يۇيۇلماي قالغان ئاشۇ پۇتنىڭ ئاخىر تەرەپلەر ئوتتا كۆيىدۇ دېمەكچى. ئوتتا كۆيۈش، بۇ تەھدىت نەدە كېلەتتى؟ تەركىل ۋاجىپقا كېلەتتى. وهذا ليس فيه حجة. لېكىن بۇنىڭدا ھۆججەت يوق دەپتۇ. لأنه إنما وقع الوعيد على أنهم تركوا أعقابهم دون غسل. نېمە ئۈچۈن؟ بۇ يەردە تەھدىت يۇماي تاشلاپ قويغانلىق ئۈچۈن كەلدى دەيدۇ. ولا شك أن من شرع في الغسل ففرضه الغسل. يۇيىمەن دەپ يۇيۇشقا تۇتۇش قىلغان ئادەم تولۇق يۇيۇشۇڭ كېرەكتى. سەن تولۇق يۇمىغانلىق ئۈچۈن كەلدى. ئەمما يۇمايمەن، مەسخ قىلىمەن دەپ قالساڭ، مەسخ قىلساڭ بولاۋېرىدۇ دەپ. في جميع القدم. دېمەك، يۇيىمەن دېگەن ئادەم پۇتنىڭ ھەممە يېرىنى يۇيۇشۇڭ كېرەك. كما أن من شرع في المسح ففرضه المسح عند من يخير بين الأمرين. ئىككىلىسىنى قىلسا بولىدۇ، قانى قىلسا بولىدۇ دېگەنلەر، مەسخنى تاللاپ قالساڭ، مەسخ قىلساڭ بولدى. سەن يۇيۇشنى تاللىغاندىكىن، مەن يۇيىمەن دەپ چىققان ئادەم بولغاندىكىن، ھەممىنى يۇيۇشۇڭ كېرەك. وقد يدل هذا على ما جاء في أثر آخر خرجه أيضا مسلم أنه قال: فجعلنا نمسح على أرجلنا فنادى: ويل للأعقاب من النار. ما ھەدىسمۇ بىر خىل دالالەت قىلىشى مۇمكىن دەيدۇ. وقد دل هذا على ما جاء، باشقا بىر ھەدىستە كەلگەن نېمىگىمۇ بۇ دالالەت قىلىدۇ مۇشۇ ئىش دەيدۇ. مەسخ قىلىشقا باشلىغاندىن كېيىن، ويل للأعقاب من النار دېدى. وهذا الأثر وإن كانت العادة قد جرت بالاحتجاج فيه في منع المسح. مۇشۇ ھەدىس ئادەتتە مەسخ قىلساڭ بولمايدۇ دېگەنگە قارىتا دەلىل قىلىنغان بولسىمۇ، فهو أدل على جوازه منه على منعه. بۇ بەلكى جائىز دېيىشكە بەكرەك دالالەت قىلىدۇ دەيدۇ. چەكلەش ئەمەس، جائىز دېيىشكە بەكرەك دالالەت قىلىدۇ. چۈنكى بۇ ھەدىستە ئەمدى مەسخ قىلىۋاتقان چاغدا رەسۇلۇللا كۆرۈپ تۇرۇپ، ياق، يۇيۇڭلار دېمىدى دەيدۇ. ويل للأعقاب من النار دېگەن سەن مەسخ قىلىشتا جايىدا قىلمىساڭ، ئۇنداق بولىدۇ دېگەن بولۇشى مۇمكىن دەيدۇ. لأن الوعيد إنما تعلق فيه بترك التعميم لا بنوع الطهارة. مەسخ قىلىشىڭ خاتا دېمىدى دەيدۇ. سەن مەسخ قىلغان چاغدا تولۇق قىلمىدىڭ دەپ ما تەرەپنى ئەيىبلىدى. ئۇنداق بولغاندىكىن مەسخ قىلسىمۇ مەيلى دېگەننى بىلدۈرۈشى مۇمكىن. بل سكت عن نوعها، مەسخ قىلىش نېمىسىنى ئەيىبلىمەي جىم تۇردى. وذلك دليل على جوازها، بۇمۇ مەسخ قىلىشنىڭ جائىزلىقىنى بىلدۈرىدىغان ھەدىس. وجواز المسح هو أيضا مروي عن بعض الصحابة والتابعين. بۇ ساھابە تابىئىندىنمۇ جائىز دەپ قارىغانلار بار. ولكن من طريق المعنى. ئېنىق بولمىسىمۇ مەنە جەھەتتىن كەلگەن. من طريق المعنى دېگەن نېمە دېگەن بولىدۇ؟ بەلكى رىۋايەت ئۆزىنىڭ چۈشىنىش جەھەتتىن دېگەن بولۇشى مۇمكىن، ھە؟ فالغسل أشد مناسبة للقدمين من المسح. بۇ ئەقىل ئىشلەتكىلى تۇرغان گېپىم. يۇيۇش پۇتقا بەكرەك مۇناسىپ دەيدۇ. مەسخ قىلىش. كما أن المسح أشد مناسبة للرأس من الغسل. مەسخ قىلىش باشقا بەكرەك مۇناسىپ. يۇيۇش پۇتقا بەكرەك مۇناسىپ. إذ كانت القدمان لا ينقى دنسهما غالبا إلا بالغسل. چۈنكى پۇت ئادەتتە توپىلاڭدا ماڭىمىز، بىر نەرسىگە دەسسەيمىز، مەينەت نەرسىگە. بۇ سۇ بىلەن يۇمىسا پاكىزلانمايتتى دەيدۇ. ويتقى دنس الرأس بالمسح. باشقا مەسخ قىلساقلا قونۇپ قالغان توپىلار سۈرۈلۈپ كېتىدۇ. وذلك أيضا غالب. بۇ كۆپىنچە ئەھۋالدا شۇنداق. والمصالح المعقولة لا يمتنع أن تكون أسبابا للعبادات المفروضة. ئەمدى بىز چۈشىنىپ يېتىدىغان مەنپەئەتلەر پەرز ئىبادەتلىرىگە ئۇنداق ئاساس بولالمايدۇ. چۈنكى ئىبادەت دېگەن تەئەببۇدىي مەنىسى كۈچلۈك بولغاندىكىن، ئۇنىڭدا بىز ئەقىل ئويلاپ باققان نېمىدىن باشقا نەرسىلەر كۆزدە تۇتۇلغان بولۇشى مۇمكىن. حتى يكون الشرع لاحظ فيها معنيين. دېمەك، ئەقلىي مۇندا دەپ باقساقمۇ، بۇ ئىبادەتتە بۇ ئاجىز. بۇندا ئەقىل ئىشلىتىش. والمصالح المعقولة لا يمتنع أن تكون أسبابا للعبادة المفروضة. يەنى بۇندا كۆزدە تۇتقان بولۇشى مۇمكىن دەيدۇ. لېكىن ئاساس ئەمەس. ئېھتىماللىقى بار. دېمەك، بۇنىڭدا باشقا نەرسىمۇ بار. مەسىلەن، بىرىنچىسى مۇندا ئاياغ بەكرەك توپا بولدى، مەينەت بولدى، يۇيۇش مۇناسىپ دېگەن مەسلىھەي مەنە بولۇشى مۇمكىن. يەنە بىرسى ئىبادىي مەنە. يۇ دېدى، يۇيىدىغان گەپ. وأعني بالمسلح ما رجع إلى الأمور المحسوسة. بىز دېگەن باياتىن پۇت بەكرەك مەينەت بولدى، شۇڭا يۇيىمىز. كاللا توپا قونۇپتۇ، ئېتىۋەتسەك مەسىلە ھەل بولىدۇ دېگەندەك. ئىبادىي دېگەندىن زاكاتۇن نەپس، يەنى ئاللا تائالا مۇنداق بۇيرۇپتۇ، مەن ئۇنىڭ كاللامدا ئۆتسۇن ئۆتمىسۇن مۇنداق بۇيرۇغىنىنى قىلىمەن دېگەنگە مۇناسىپ، تەقۋادارلىق مۇناسىۋەت. قىلالمىدىم، مۇشۇ يەردە توختايمەن. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه.